سلام زخبركم تخاطرتي كما سمعكم نحجها بمدينات كدح الشتات بأوب مدينة الصحافة زوري تسمى دولة ما زحايا السيادة عبد علم المساحات نغرنا سنة مكتل معرف حدا حفيد عبد المسات صنعونة دموع مسلو أصنعو تملكته عينتي تراي النسنة عاكم زلوا أن بلا عبد سفح إمن حاتين مريت كاسيلو زاونه عمونغو تسليم عمدتات نحاسين مرقاس تقوموتو برون وركن بلش زبلو خاب قوبروسن آيفورين زبقاس عابز حرفلو اتنزا أرقا أغارو كساقرو خالا كرفيت عن كرفيت آب صفاتاتن ديباناتن من دقين سوارق نبراي بعمقتات تقاريتو بزيادة عارز حاتت آكار تخيم تسرحي فلت عبيتات سياتات آب أسراز العطروتات بهدات فلفل كلو خلو بعمقتات تشوفون صندوق عمباتات دماغ مستحوسو من عقلو يورادرو نورو زخوانا بسحي حافيد بعضها بتيساقيت سخام زخوانا خطراتر آي كيلن يتعاب سواي بحادة عصو جرجين حالفونا بكنت من برقزان حاموش ميتسقوم تزرقح مخصنو آتوه يراس مسوان حلف مزقو لك كنتي باب كوينو كتتصبيو السلام قويت هيد ما بلو حافيد رسولنا نادغا قاسيلو قتسلا يراس مسعيو قوس بثي قويتا عابز بوتان زغرولو زيتا لمدحوتو سكفتو خشفن آي كالن عبتغات زينا جانت مدرخات حافيد كابا قوينتا تاقحوت كإلن كاب سفرالي دكوانات كغرسن دو بلا كاملوشي إيش هزمت الصوف برانا معار منصافن زيتن برورون برشكون بلسن فروتاتن كاب هاغور زمت النبرة كمون كاب بالميرا زمت حاششن عالمان كنبر كله كاب عد عرض مصو كبرات آمان جنجبلن دمان ورو قولو ورقتن بازالتن كاب قلت مسخلو كاب بابلن زمسو غرس غرسي كاب رماس تسألو سلتات كمون كاب غريخ زمسو حاول تتات نورو عب عير كبيجنا نبرة تتحوسنا يتعاو سواي أفنش حافظ كانت تعمشنا هنقف كله أيضا جه عموداتن إراسمس كم زخبل حاتتو نايكرم عاركي كندي هابتعجي أب مجانا لنا إراسمس حشولو كل من مركب المرققات حاتتو وهو كل نجار عبدالغارو وان قصري آيس نعوخن قنع لشعات مليون ورك مهكليك ومن كم زخل مقومتكو أو كل مخزنات يزرلو أوحوتنا وركي انت صغيركه كان دايما مساء إذا عامد قنان نبرتنا آي تزازمين قويتاي انت وحالة خالق 3 مليون كوساخيو حابي دروسو اننا نرغى الحردغيم أوحوت آي توزو كلنا تيزخونا نقر نمشاط بنخلونا ورك نمغيارن زدلا زخونا المدبات بقصبت كنسرحنا عاف إيراس مستخوفيتو زخونا دمس آيوسن كالات موساون تقالسا أيتردى أن نقولتاي إذا عمد تزبزح مخصب زرخمنايو عامتيو كل سبساب زحارفو وقت مشتا وسخم زر أي يحبر ولاتم روماوين عبيتي حج عماوين لاي ممهياتو عبت يورساليم زركي بربريتر كالتميلين عربية فرس أو شعشت خيون بدفرتي قابل اللي ممهياتو الساحتين تزازاتك أو حوت سلزأتخو استزاز الزخور دو سلزيك أركي حابيت في الشخيلو إيراس مسك أسيلو جبطو بتسايي كلمة بزح عامتات عابسر 5 ساعات كابايس ترخب كايو مجمرات إذا زغرخا أوخل حيل لوديو يراسمس نحتر وان كيج كموس خلوه تساني هجن قوس بارها أنا بأخذكم تعزيزين نيري عامت فرق مخصب آب جمجانا أوتين نخطات كعدل أيكونن ديو كم عشان عيني قد سبت حاسبين نيريكو حبيت قد مقمتات نيريني قويتاي حافيت رؤسونا نغنغا قد سموناتنا يتعنات مدرخات قد زرقو حج سكفتا خامسر زيبر منبارو كتأمن تغلقها هو قيتاي بلا رياسمس عبزو ساني امنت كلوكا كتابع بعكاية مالت كساو الزيخ سامدواتي زيقل سلكا حجي آرق السبعي كوين دليتاتي كالليو بعد بيتي اللي شايس لزموتا الدحران دي عمتات حقوس كلو هابتي نزوم عبزا ختما زرو دخاتات كعدلي دليتي يوثيب زي ساقب نخود ترايو أغول كترف نبرتنا فعفع خمبال وانت نفسه كيف نايت نحج نفسه كيف كان فرزم محاضر دلو سوات كتسقاقر عاد لاي سندات كتدالو امنا بتوسعون زوم اكايتنا عمتا تسألنا امنتهم كم عاصوم زدالي ومن قد مخزناتهم داق بايم انتخمولو حاموش شحور مخليت كتبهم امنا يراسمس كزارب جمره حافيتكن ايدي ايعلو السق ابلو ازم دوازي الدزايب اللي يزمسلكا خبل ما حاتتو إذا حلقوا مزقب رؤسنا أن يقوف في الشق بالفتنة
ኣይፋልን ጎይታይ ምኽንያትካ ክርዶ ስለዘይከኣልኩ ጥራየ ቃላትካ ከምዚ ብሓደ ብሂወት ንፅንሓልን መዓልታት ዝተረቦ ሰብ ዝመስል ኤራስመስ ኩሉ ግዜ ባህርኻ ኣብ ክንዲ ገዛ ርእስኻ ንዓይኻ ትፈርሓለይ ሃፀያው ግዛኣትና ምስ ተበተነ ንመጻኢኻ ሓሳብ ይብልካን ድዩ ንብዙሕ ዓመታት ብሓባር ብፅት ኮይንና ኢና ከመይ ገይረ ሕጂ ንነፍሰይ ጥራይ ክሓስብ መለሰሉ ሓቢነት ናይ ቅድም ዓርኩ ሓቂፉ ከምዚ ኢሉ መለሰሉ ኣድላይ ኣይኮነን ኣነ 50,000 ወርቂ መኽሊት ናብ ስምካ ኣሰጋግር እብለካ ኣለኹ እዚ ምብፃዕ ቅድሚ ነዊሕ ዓመታት ዝኣተኽዎ ክፍፀም ኣለዎ ብድሕሪኻ እዚ ፐራሶን መኽዘንን ናብ ዋንነትካ ከነሰጋግሮ ኢና እዚ እንተፈፂመ ዝተርፍ ዕማመይ ዳግማይ ምስ ሊሻ ክፅምበር ድልው ምዃኑ እዩ እቲ ዕድመ ዝደፍእ ሓላብ መዝገብ እቲ ቃላት ኩርዶ ስለዘይከኣለ ናይ ጎይቱ ኣተኪሩ ጠመተ 50,000 መኽሊት ወርቂ ቤተ መንግስቲ መኽዘን ኣይግባእንን ሓቢድ ርእሱ ኣቕኒዑ ንዕርክነትካ ወትሮ ከምዚ ዓበየ ፀጋ ገይረ ዝቆፅሮ እዚ ሕጂ ዝህበካ ዘለኹ ምስ መወዳእታ ዘይብሉ ተኣማንነትካ ክነፃፀር ከሎ ውሑድ እዩ ንርእስኻ ጥራይ ዘይኮነ ንኻልኦት ናይ ምንባር ጥበብ መሊካ እዚ ሓደ ድማ ልዕሊ ኩሉ ከም ሰብ ኣብ መንጎ ደቂ ሰባት ኣስሪ ገይሩካ ሕጂ እላቦ ንምፍፃም እዚ መደባተይ ክትቀላጥፍ ኣብ ሂወተይ እቲ ዝኸበረ ዝውንኖ ዝነበርኩ ግዜ እዩ ግዜካ ናብ ኣጋም ውዲ እዩ ኤራስመስ ንባዕቱ ንምሕባስ ገፁ ኣድነነ ብፍጹም ተሰባበረ ቃላትካ ከም ዝኽብል ሓተቶ እሞ ገና ክትፍፅሞ ዘለካ መብፅዓ እንታይ እዩ ወላ ከም ኣሕዋት ኮይና እኳ እንተኾና ከምዚ ዓይነት ጉዳይ ክዛረብን ሰሚዕካ ኣይፈለጥኒ ሓፊድ ቅልፅሙ ኣጣሚሩ ናይ ሎሚ ንጎሆ ትእዛዛት ምስ ፈፀምካ ደጊም ንስኻ ከራኸበ ይበሎ ሽዑ ንልዕሊ 30 ዓመት ብዘይካ ነታ ዝፈትዋ በዓልቲ ቤተይ ንማንም ዘይካፈልክዎ ምስጢር ከካፍለካ እየ ምዕራፍ 2 ስለዚ ድማ ኮነ ብሓለ ጽኑዕ ዝሕሉ ናይ ንግዲ ቦታ ነፍሲ ወከፍ ንግዳዊ መዘበራት ሓፊዝ ዘመሓዱ ዝነበሩ ናይ ዋነት ወርቅን ምስክር ወረቐትን ሒዙ ካብ ደማስቆ ነዊሕ ከይድ ፀንሐ ተበገሰ ኣብ ኮቤድ ኣብ ዮፓ ዝርከብ ሩዌል ካብ ፔትራ ነፍሲ ወከፎም 10 ኣካየት ናይ መፋነው ቃል ሓፊዝ ክሰምዑ ከለዉ ህያብካ ተቐበሉ ኣብ መወዳእታ ድሕሪ ናይ መወዳእታ ፃንሕቶም ኣብ አንትሪፒስ ዝርከብ ትካል ተልእኾ ብዓብዪ ዛዘሙ እቲ ዝሓየለ ሃፀያዊ ግዛት ናይቲ ግዜትካ በዛ ኣኽተመ ልቢ ዋሂስ ሰንበረ ኤራስመስ እቲ መኽዘን ሕጂ ባዶ ምዃኑን እተን ትካላት ድሕሪ ደጊምና ሓፊዝ ከም ዘየጨንቆን ንጎይቱ ማለት ሓፊዝ ተዛረቦ እቲ ልቕ ኤራስመስ ምስ ጎይቱ ኣብ ጥቓቲ ፐርስቼል ዝርከብ ፈልፋሎ ማይ ንኽራኸብ ተመልሰ ሓፊድ ገጹ ዓርኩ ጽቡቕ ገይሩ ኣንበቦ ፈፂሙ ድዩ ክብል ድማ ሓተቶ ኤራስመስ ድማ እወ ተፈፂሙ ክብል መለሰ ሕያዋይ ዓርከይ ኣይትሕዘን ሰዓበኒ ድማ በሎ ሓፊድ ንኤራስመስ ናብቲ ብድሕሪ ዝነበረ መደያይቦ እምኒ ሓፂን ክመርሖ ከሎ ድምፂ ሳጹኖም ጥራዩ ኣብቲ ግዙፍ ክፍሊ ዘቃልሕ ዝነበረ ናብቲ ብነዊሕ ዕንጨይቲ ዝተሰርሐ ንበይኑ ዝነበረ መደያይቦ እናቐርቡ ስጉምትን ሓፂር እዋን ብምዝሓለ ብርሃን እቲ ፀሓይነት ብርጭቆ ካብ ፃዕዳ ናብ ሓምላይ ክቐይሮ ከሎ ተዓዘበ እቲ ዝኣረገ ገጹ ከዓ ፍሽኽ በለ ሽዑ እቶም ክልተ ናይ ቀደም ኣዕሩኽ ናብቲ ናብ ውሽጢ ጎቦ ቤተ መንግስቲ ዝነበረ ክፍሊ ዝወስድ ውሽጣዊ ደረጃታት ክድይቡ ጀመሩ ኤራስመስ እቲ ኩሉ ግዜ ኣብ እግሪ ደረጃታት ዝጸንዕ ዕጡቕ ሓላዊ ድሕሪ ደጊም ከም ዘይነበረ ኣስተውሃለ ኣብ መወዳእታ ካብ ሓደ ማዕርፎ ነበርቲ በፂሖም ካብ ብሰንኪ ክብደት ናይቲ ዓቐብ ትንፋስ ዝሰኣኑ ደው በሉ ድሕሪኡ ካልኣይ ጉዕዞ ቀጸሉ ሓፊድ ድማ ካብ ጅቡኡ ንእሽቶ መፍትሕ ኣውፅአ ነቲ ከቢድ ማዕጾ ፅሕዲ ድማ ከፈቶ ኤራስመስ ድሕርሕር በለ ጎይቱ ንኽኣቱ ምልክት ከይገበረሉ ድሕሪኡ ብፍርሒ ናብታ ንልዕሊ 3 ዓሰርተታት ዓመታት ዝኾነ ሰብ ክኣቱ ዘይፈቐደላ ክፍሊ ኣተወ ግራጭን ሓመድን ዝመልኦ ብርሃን ካብቲ ኣብ ላዕሊ ዝነበረ ሰንቀን ታሕቲ ሰሓበ እሞ ኤራስመስ ንቕፅሙ ሓፊድ ሒዙ ኣዒንቱ ነቲ ፍርቂ ጸልማት ክሳብ ዝለምዶ መረሸ ሓፊድ ኤራስመስ ኣብታ ብዘይካ ሓደ ኩርናዕ ኣብ ሻምብቆ ብርሃን ፀሓይ ዝተሰነየት ንእሽቶ ሳንዱቕ ካልእ ዝኾነ ዘይነበረ ክፍሊ ቀሲሉ ክኣቱ ከሎ ሓፊድ ብፍሽኽታ ይዕዘብ ነበረ ተስፋ ኣይቆረፅካን ዲኻ ኤራስመስ ክብል ድማ ሓፊድ ሓርፈ ኣነ እንታይ ከም ዝብዲ ፈልጤ ጎይታይ ክብል ድማ ኤራስመስ መለሰ ብኣቑሑ ናይ ዝገዛ ተስፋ ኣይቆረፅካን ዲኻ ብርግጽ ትሕሶ ናይ ዝኽፍሊ ኣብ ብዙሕ ዕላላት ኣርእስቲ ኮይኑሎ ኣብዚ ነዊሕ እዋን ብጥንቃቐ ዝሓለኾ ምስጢር እንታይ ክኸውን ይኽእል ኣይትገርምካን ክብል ድማ ሓተቶ ኤራስመስ ርእሱ እናነቕነቐ እዋ ሓቂ ክብል መለሰ ኣብ ዝሓለፈ ዓመታት ብዙሕ ዘረባን ብዙሕ ወረታትን ጎይታና ኣብ ዝዓቢ ግንቢ እንታይ ሓቢኡ ይኹን ዝብል ተጋውሂዩ እዋ ዓርከይ መብዛሕትኦም ሰሚዐዮም እየ በርሚል ኣልማዝ ወርቂ እንስሳታት ወይ ወርቂ ዓዋፍ ከም ዝነበሩ ይውረ ነይሩ እዩ ሓደ ፋርሳዊ ነጋዳይ ምንጻፍ ምናልባት ኣብ ንእሽቶ ሃረም ከም ዝህሉ ኣተንቢሁ ነይሩ እዩ
ሊሻን አይከም እኮ ኣነስ ሓሲባ ሰሓበት ግን ከምቲ ትዕዘብዎ ኣብዚ ብዘይካ ኣፍ ልቢ ካልእ ዝኾነ ነገር የለን እቶም ክልተ ሰባት ኣብ ጎኒ ኣፍ ልቦም ተደፊኦም ሓፊት ድማ ነቲ ዝኸበቦ ናይ ቆርበት መትሓዚ ብጥንቃቐ ክፈትሖ ቀጸለ ካብቲ ዕንጨይቲ ዝወፅእ ጨና ሴዳር ዓሚቑ ኣስተንፈሰ ኣብ መወዳእታ ድማ ነቲ መሸፈኒ ደፊኡ ስቕ ኢሉ ተበገሰ የራስምስ ንቕድሚት ተጸጊዑ ኣብ ልዕሊ መንኩቡ ሓፊት ምትሕውሰቲ ትራክ ኣተኪሩ ጠመተ ናብ ሓፊት ጠሚቱ ብግርህነት ርእሱ ነቕነቐ ኣብ ውሽጢ ገኒ ብዘይካ ጥቕላል ቆርበት ካልእ ነገር ኣይነበረን ሓፊት ንውሽጢ ኣትዩ ኢዱ ብምዝርጋሕ ሓንቲ ካብተን ጥቕላል ቀስ ገይሩ ኣውፅአ ንሓፂር እዋን ኣብ ኣፍ ልቡ ኣጥቢቑ ብምሓዝ ኣዒንቱ ዓመተ ስቕ ዝበለ ህድኣት ንመስመራት ምድፋዕ ዕድሚኡ ንገጹ ሸፈንዎ ሽዑ ተንሲኡ ናብ ኣፍ ልቡ ገጹ ተመልከተ እዛ ክፍሊ ብኣልማዝ ክሳብ ምድሪ ቤታ እተመለት ዋጋ ካብቲ ኣዒንትኻ ዝርዮ ኣብዛ ቀላል ዕንጨይቲ ሳንዱቕ ክሓልፍ ኣይክእልን እዩ እዚ ኩሉ ዘሰማቕርኩ ዓወት ሓጎስ ፍቕሪ ሰላም ኣእምሮን ሓብትን ካብዛ ንእሽተይ ገዛ ሒዛቶ ዘላ ንብረት ዝሓልፍ ኣይኮነን ናይዞም ናይቶም ብዘይተጎላብነት ዝሰርሑ ሰባት ዋግኦም ብቐሊሉ ዝግመት ኣይኮነን በቲ ኣብ ድምፂ ሓፊዝ ዝነበረ ቃና ፈሪሑ የራስመስ ንድሕሪት ተመይሱ እዚ ድዩ ዝጠቐስካዮ ምስጢር እዚ ኣብ ልቢ ብገለ መልክዕ ምስ ገና ዘይፈጸምካዮ መብፃዕቲ ዝተኣሳሰረ ድዩ ክብል ሓተተ ንኽልቲኡ ሕቶኻ እወይ ትመልሲ ክብል ንጉስ ሓፊድ መለሰ ኤራስመስ ብኢዱ ነቲ ርሃፅ ዝመልኦ ግንባሩ እናደረዘ ብተውህቦ መልሲ ብዘይምእማን ንሓፊድ ጠመቶ ኣብዚኦም እንታይ ኣሎ ኣብዞም ፅሕፈት ዋጉ ካብ ኣልማዝ ንላዕሊ ብዘይካ ሓደ ኩሎም ካብዚኦም ብኣንባቢ ትርጉም ንኽርዶ ዘኽእል ፍሉይ ቅዲ ዝተጻሕፉ መትከላት ሕጊ ወይ መሰረታዊ ሓቂ ዝሓዝዮም ሓደ ሰብ ኣብ ዓውዲ መሸጣ ጎይታ ንምዃን ነዞም ምስጢራት ክመሃሮምን ክሰርሓሎምን ኣለዎ ሓደ ሰብ ነዞም መትከላት ክመልኮም እንተኽኢሉ ኩል ዝሙነዮ ሃብቲ ናይ ምሁላል ሓይሊ ይህልዎ ኤራስመስ ብስማት ናብቲ ኣርጊት ጥቕላል ኣተኪሩ ጠመተ ዋላ ሃብታም ከማኻ ክብል ሓተቶ እንተ ደልዩ ደኣ ካብ ንላዕሊ ክኸውን ይኽእል ክብል ንጉስ መለሰሉ ካብዞም ጥቕላላት ብዘይካ ሓደ ኩሎም ናይ መሸጣ መትከላት ከም ዘለዎም ገሊጽካ ኣለኻ ኣብ መወዳእታ ጥቕላል እንታይ እዩ ዘሎ እዛ ናይ መወዳእታ ጥቕላል ቀዳሚት ክትንበብ ዘለዋ እያ ነብሲ ወከፍ ብፍሉይ ቅድም ተኸተል ንኽንበብ ቁጥሪ ስለዘለዎ ብመስርዕ ክንበብ ኣለዎ እቲ ቀዳማይ ጥቕላል ኣብ ታሪኽ ንውሕዳት ለባማ ጥራይ ዝተዋህበ ምስጢር ዝሓዘ እዩ እቲ ቀዳማይ ጥቕላል ኣብቶም ካልኦት ተጻሕፈ ንምፍላጥ ዝበለጸ ውፅኢታዊ መንገዲ ይምህር ዝኾነ ሰብ ክመልኮ ዝኽእል ዕማሚ ዝመስል ብሓቂ ሓደ ሰብ ኣብ ግዚኡ ነፍሲ ወከፍ መትከል ብኣካል ስብእና ክሳብ ዝኸውን ዋጋ ክኸፍል ፍቓደኛ እንተኾንካ ነፍሲ ወከፍ መትከል ኣብ ምንባር ልምዲ ክሳብ ዝኸውን መጻዓሪ የድሊ ኤራስመስ ናብ ኣፍ ልቡ ብምእታው ሓደ ጥቕላል ኣውፅአ ኣብ መንጎ ኣጻውዕቱ ቀሲሉ ሒዙ ናብ ሓፊት ገጹ ኣንቀሳቐሶ የቕሬታ ገብሩለይ ስለምንታይ ግን እዚ መትከላት ንኻልእ ብፍላይ ነቶም ኣብ ስራሕኻ ነዊሕ ዝደኸሙ ዘይከፈልካዮም ኩሉ ግዜ ካልእ ጉዳያት ከምዚ ዓይነት ልግዜ ኣርኢኻ ኢኻ ከመይ ልዩ ኩሎም እቶም ነዚ ዝሸጡልካ ነዚ ክነብዎ ዘይከኣሉ ነዚ ፍልጠት ተጠቂሞም እንተዝኾኑ ዝበለፁ ሸየጥቲ ምኾኑ ስለምንታይ እዚ ፍልጠት ንነዊሕ ዓመታት ኣብ በይንኻ ሒዝካዮ ጸኒሕኻ ክብል ሓተተ ዝኾነ ኣማራፂ ኣይነበረንን ቅድሚ ነዊሕ ዓመታት ነዞም ጥቕላላት ብዝኸብክዎም ንሓደ ሰብ ከካፍሎም ይኽእል ነይረ ካብ ወፃኢ ግን ዝጋሻ ሕቶኻ ክምልስ ኣይክእልን እየ ኣነ ግን እዞም ትእዛዛት ኣብ ህይወተይ ብግቡእ ተጠቂመ ሓደ መዓልቲ እዞም ጥቕላላት ዘድልይዎም መንእስያት ምስ መፁ ከሰጋግሮም እኽእል ኢለ ጸኒሐ ሓደ ግዜ ሰባት ኣነ ጥቕላል ክገድሶም ኣይፈልጡን እዮም ኣነ ግን እንታይ ከም ዘድልዮም ኣጸቢቐ ይፈልጥ እየ ኣነ ነዞም መትከላት ከተገብሮም ከለኹ ነዊሕ ጻዕርን ምጽማምን ሓቲትኒ እዩ ኣነ ብሓገዝ እዞም መትከላት ዝሓየሽ ሽያጥ ክኸውን በቂዐ ሕጂ ኤራስመስ ኣብ ዝሓለፈ ግዜ ብዙሓት ውሳነታተይ ንዓኻ ዘይውስላት ይመስሉኻ ነይሮም እዮም ሕጂ ግን ተረዲእካ ይኸውን ኩሎም እቶም ውሳነታተይን ክእለታተይን ካብ ጥቕላላት ዝምንጩ እዮም ነዞም ሰለስተ ሓይሊ ዝረኽቦም ሰብ ክሳብ ሕጂ ይህሉ ዶ ኢልካ ትሓስብ ብርግጽ ክብል መለሰ ሓዊነቶም ጥቕላላት እንቐያየረ ነቲ ገዛ ዓፀቦ ድምፂ ኣትሒቱ ኸ ከምዚ ክብል ሓተተ ኤራስመስ ክሳብታ መወዳእታ መዓልቲ ክትስዕበኒ ዲኻ ኤራስመስ እቲ ሓላዊ መዝገብ ብልሱስ ብርሃን ኢድ ዘርጊሑ ኣእዳው ጨበጦ ሓሳብ ርእስና ንቐረኻ ጎይቱ ዘይተዛረቡ ትእዛዝ መሊሱ ናብቲ ክፍሊ ወፀ ሓፊድ ነቲ ኣብ ልቡ ዝነበረ ሌክታር ስትራፕ ተኪኡ ብድሕሪኡ ደው ኢሉ ናብቲ ንእሽቶ ክፍሊ ኣተወ ብኡ ኣቢሉ ናብቲ ዓብዪ ጎቦ ዝኸበበ ሓፁር ወፀ ኣብ ምብራቕ ዝመፀ ንፋስ ጨና ናይቲ ቀለያትን ከምኡ ስግር በረኻ ሒዙ ናብቲ ገጽታ ዓብ ሰብኣይ ነፈሰ ኣብ ልዕሊ ንሓሳት ደማስቆ ደው ኢሉ ኸኣ ብሓሳብ ንድሕሪት ብምምላስ ኣብ መጻጻ ህይወቱ ኣሰላሰለ ምዕራፍ 3 ክረምቲ ስለዝነበረ ኣብ ደብረ ዘይቲ መሪቕ ቁሪ ነበረ ካብ ኢየሩሳሌም ኣብቲ ጎልጎል ቄድሮን ዘስግር መንገዲ ጨና ትክን ዕጣን ዝነዚ ስጋን ኣብ ቤተ መቕደስ ምስ ኣብ እምባ ዝነበረ ኣግራብ ተሓዋዊሱ መጸ
ኣብ ትኽፍት ቁልቁለት ኣብ ቁሸት ፔትባግ ሓፂር ቁልቁለት ሪሕቆ ናይ ፓልሜራ ናይ ንግዲ ቦታ ነበረ። ሰዓት ደንጊ ነይሩ። እቲ ዓብ ነጋዳይ ከይተረፈ ነቲ ሕጥቆቱ ኣቋሪጹ ናብቲ ዓቢ ኣግራብ ሰጊሩ ነበረ። كنت نويح مسرع دمساء الوتينات فرصتها توجد كنفر أو زري 4 طنطاوين أودع تفلتهم كرت زبلو كرتات أجمل كاب أكلتنا حددون المسحاب زعقوا في ربع مسفر مرجرن نبره زيكا خلت حاولت أبتقات سانتا باغونتات كل لازقو زنورو أما عسكر زنور من قسقات إثمان دق صقر أمارة أعترتنا شغل تكال من دق نويح زيكا صلالو طلاي نبره أوجي باتروس بحر كان غبيت ندعينا تقعد حالي فقر دويلو أبتقى مقفل الداس نتمنسي بفرحك إجنا ولا رؤسونا نغغى عمود أتا تحمم أكلاتو دابور كستسيفين من تفاوريدو تقل عقار ملكة قورالو حافيت كل جزينا تيخان يركا بحالش حطوخات تقريبا تدنيقا ألوخو بسرحقا أي عقب كان ديخا عينت إتو مودات آمن تفعتو كيران نبرع نروات تقب جينا بجينا وسخ زخيلو صفحات نقدنا نات كانوا كلهم انساتاتنا ناي محبحاب لعول جيرو يخون اي فال قويتاي كبل حفيد ملسه اسكي بخبرة حطو خاد قومو بتوسخ بغالات كان زخم زعم زيت لمدي حطو خازلو مهنيات اسكي نقراني اكن نقوسا قمل تراي تخون شيات نبت كاك تكوني ديديتي كم حداد سمون كاليبن كالوتن اب كبدت ناتكاس تسقيعهم كسحو زي كل انسانات حزم كابسان طباقونتا زوتو اقعدنا اخا ورق حزم زبلوسو نرسوم ورق حزم زبلوسو خد كوني الزلي اب هيوت زلن تحد درجة كم حيشي الزلي كم قوسا قمل والحانتا ايكون قون كم شيات قلنا عخا عاوتن هابتن كتترخ حق زكاء غيلي كم يقيركا از فليتكا وزهق زي سمعكا لغو كاب دخلنا عابنا خديو كاب شيات مخان زبلت مويا يلن كتبت باتروس رؤسو خنا جمره زحاشا حاسيو لتمنسي أمريكا حتى متو قتله كمتم قالوا شيء تخسر عام هذا لك تأمن جها حفينا بتاع بسبع أتذكرنا تبته كايو بزهق زي بزاع سنة مشتو مهنا زغر حما عدل كمار سبعية نسخة بزهق زي سبعي قالوا هو عام هذا زلوا أقعد أو شحال بيخشطو تغير خائلو ملسلو لزقين حاجات بشات بزقبع أنت فريد كايو خالد نحلو 5 قبل تزاربه أبز كباب نسخة شات كم زغنكا يزرب كم نسخة حانيس كازل خاصقة على نقبح جريئاتو آيت فلتنيا ناتي حربيك على الإعلانات كمخاني زعاوي شات ذهبت من قالين زعلمنا خوني الزدي خاطرش ندهر تسجيل ثمانسات قطعات نعونا وإنساتا الشتاقرة أقراوتو ينيرو كنت من أسيب أقواب قرب تحتنا آريو ومبزو كل هافتي انتاك تقبريخا كبت نسخات تقوروخ كبري قداماي نستراي زبلسي عالم أقعد كقرملمي تخالق دمان تسقمو ككافلومي فاترة رؤسونا أنغا ودايا هابتا أب هيوتكا بفتسم علامة خاخون يولون قالات كابلوس كوينو جن قالات رايو حقاينا هابتا ناي لبنبر هابتا ناي بورسا آيكونن حافظ سنعو هابتام آيكون كان يخا قويتاي يتعاب سواي بدفرة حافظ في الشيخ بلاي حفيد كساب نواتا وحبت بزملكت أمونغوين أمونغو أبيت من منقسي هيرودس وطا زلو تحوت لمانن حالف اللي تراي زلو إت لمان بزعوا زقص المقو تراي زحسب أنا بزعوا ناي موداتا مقبي تراي زحسب أيكونن ودي هابتام نموخان تراي زيكوني أبكون دون حاقوس كتفكرن كتفتون بعوي لما ناي أمرو سلامين كسانت نمركب كتنبر عليكا حفيد حتوقات سلاه إذ نقرات نبزي وركي كالديو عبدخنا سلات أما أمرو عاكي وخنبر زغل سب من ألو كما يطرح قبض حقوس يغل على سمس درابيتهم قوم كخدنو من كعقوم من انت زكيلو كما يجيرو افقرت يقبرهم نسخاون هفتي خان خالد حقوس كم زي ما تصبغ الكان يركع ومونم تايدا عبتام كخون زلن حلمي تصبغ زيكونه نعبر خزلو منكوس دخنت فري عدل كخون يخليه مولاتو نسو ترايو قصلو زلونا أملاق خاق حقوس دخنت جن كملكت عام من قدال وي حلم زي مهلاو ترايز غطرو أنا خاق كلتيهم كوزن بحرات كقول لني عايدلني باتروس كيش مصو انتاي زهان دبتاو من فنجان هلفان نتيكا بزعوا سدابيت مملأ زارب زلخا جنا سدابيت يولكان عردو ايكون كون كابت مكارا عدي خان ابوخان اوت يزعبوخا يتبس حيد سلمة غربت حافيد نتا معقول تزنبرا هان دبتاو رهات كحبو ايكالن كلمنا بزي مقعدنا اب كيورون سفيرنا خلونا مسقوال كالنه ترخيمنا نيرنا نسا بمبازربو اقوارتهم أنت حاجة حقيقة الكلالو فغربر كور سبري عالمنا حلو قمنا وعالم متيك واقع دلوزو خنا حيالو تهدر كيرو كالنا آزي هبتام سوايو قوالومس حلو قمل أمو فتم كخون آيكلني قوالومس حار هبتام من الكونا قراي من إسي كالي قدايو
ብጣዕሚ ጽቡቕ መንእሰይ ወተሃደረይ መሸጣ ከም ሞያኻ ክጅምር ክሕግዘካ እየ። እቲ ቆልዓ ተንበርኪኹ ንልብሲ ፓትሮስ ጨበጦ። ጎይታይ ከመይ ገይረ ምስጋናይ ንምግላጽ ቃላት ክዛረብ። ፓትሮስ ካብ ትሕቲ ቁፅጥር ሓፊድ ሓራ ወፂኡ እንድሕር ተመለሰ። ንምስጋናኻ ከዓግቶ ደስ ምበለኒ። ዝኾነ ኣነ ዝገብረልካ ሓገዝ ምስ ንስኻ ትጓዓዞ ዘለካ ኣኽራናት ህይወት ክነጻጽር ከሎ ቁንጣሩ ሕፃ ይኸውን ዝኽእል። ሓፊድ ብኡ ንብኡ ሓጎሱ ሃዲኡ እቶም ህይወተይ ዝቕይሩ መትከላትን ሕጋጋትን ኣይትምህረኒ እንዲኻ ኢሉ ሓተቶ። ኣይምህረካኒ ካብቲ ንእስነትካ ልስሉስ ምቕሉልን ዝገበርክዎ ላዕሊ እንታይ ክገብረልካ? ነቲ ዘዕበኽዎ ወደይ ጓሳ ገመል ፈሪድካ ተባሂለ ብዙሕ ግዜ ይንቀፍ ነይረ። ግን ሓቀኛ ሓዊካ ውጪ ዝቃጽል ዝብል እምነት እዩ ነይርኒ። ኣብ መወዳእታ ድማ ኣዝዩ ሓያል ሰብ ክትከውን ኢኻ። ሎሚ ውሸት ሕቶኻ ኣይሐጊስንሎ ምኽንያቱ ቃልቃል ዝብል ድሌት ኣብ ውሽጥኻ ገጽካ ድማ ክደምቕ ስለ ዝረኣኹ። ዋላ ናይ ሎሚ ደስ ዝብል እንተኾነ እዚ ባህግኻ ካብ ቃላት ክሓልፍ ከም ዝኾነ ከተረጋግጽ ኣለካ። ሓፊዝ ስቅል ከሎ እቲ ሰብኣይ ቀፂሉ መጀመርታ ንዓይ ብቆንዶ ኻነ ነብስኻ ንሂወት ሽያጥ ክትፃወር ከም ትኽእል ከተረጋግጽ ኣለካ። ምክንያቱ ዝመረጽካዮ ቀሊል ውሳነ ስለ ዘይኮነ ብሓቂ ብዙሕ ግዜ ኣለካ። ኩሉ ግዜ ተሰማዕኒ ኢኻ ከም ዝኽብል ሓደ ሰብ እንተተዓዊቱ ዝረኽቦ ዓስቢ ዓብዩ ምክንያቱ ውሕዳት ስለ ዝዕወቱ። ብዙሓት ንዓወት ዘድል ጸጋ ከም ዘለዎም ከይፍለጡ ተስፋ ይቖርጽን ይወድቁን። ገለ ሰባት ከዓ ኣብ መንገዲ ዘጋጥሞ ነፍሲ ወከፍ ዕንቅፋት ብፍርሕን ብጥርጣረን ከም ጸላት ቆፂሮም ይእሰሩ። ናይ ብሓቂ ክርኢ ከሎ ግን እዞም ሰባት ፈተውትን ሓገዝትን ክኾኑ ይኽእሉ እዮም። ዕንቅፋታት ንዓወት ኣድለይቲ እዮም ምክንያቱ ኣብ ምሻጥ ከም ኩሉ ዓውድታት ዓወት ድሕሪ ናይ ነዊሕ ጻዕርን ውጥቀትን እዩ ዝመጽእ። ነፍሲ ወከፍ ብድሆን ስዕረትን ንኽእለትካ ሓይልኻ ርእሰ ምትማንካ ትብዓትካ ተጻዋርነትካ የዕብዩ። ነፍሲ ወከፍ ምውዳቕ ንቕድሚት ንምስጋም ዕድል እዩ። ካብዚኦም ኣብ ዝረሓካዮ መጻኢኻ ኢኻ ትጉዕፎ። እቲ መንእሰይ ርእሱ እናነቕነቐ ከም ዝዛርብ ገበረ። እቲ ሰብኣይ ግን ኣብ ኢዱ ልዕሉ ቀፂሉ ንሕጂ ንስኻ ብዙሕ ሰብ ዘይረኽቦ ዓውዲ ኢኻ ዘለኻ። ዋላ እቶም ዝተናዕቑ ኣብ ከብቲ ቀረጽ ከይተረፉ ጻሕሚ ሰዓረፍ ናብ ገዝኦም ይምለሱ ዓበይቲ ሰብ ሮማ ገዛ ክትጽውዖም ትኽእል ኢኻ። ካብ ኩሎም ኣዕርኾ እትፈቶም ሰባትን ርሒቖም ግን ብዙሕ ጽምዋ ፀሓይ ክትምስክር ኢኻ። ኣብ ልዕሊ ሓደ ሰብኣይ ብጸልማት ገዛ ሓሊፉ ካብ ውጭ ብብርሃን ላምባ ክሳብ ክንዲ ብቕጡፍ ጉድኣት ክጽምዋ ከምፅእ ዝኽእል የለን። ኣብ ናይ ጽምዋ ዋናት ፍትናታት ዝገጥሙኻ ፓትሮስ ቀፂሉ ነዞም ፍትናታት ብኸመይ ትገጥሙ ንምባኻ ኣዝዩ ክጽልዎ እዩ። ኣብ ጉዕዞ ምስ እንስሳታት ጥራይ ክትህሉ ከለኻ ዘገርም መብዛሕትኡ ግዜ ዘፍርሕ ስምዒትን እዩ ዝመጸካ። መብዛሕትኡ ግዜ ኣረኣእያናን ክብርታታን ንግዚኡ ተረሲዑ ከም ቆልዑት ንኸውን ድሕነትን ፍቕርን ገዛ ነብስና ከዓ ንናፍቕ። ከም መተካታት ዝረኽቦ ነገር ኣብ ክእለት ምሻጥ ዓብዪ ዓቕሚ ዘለዎም ሰባት ብኣሽሓት ሞዮም ኣቋሪጾም ኣሎ። ካብዚ ሓሊፉ ንብረት ኣብ ዘይሸጥካሉ እዋን ዘዋዝየካ ወይ ዘጸናንዓካ ሰብ ኣይክህሉን እዩ። ዜጋቶም ካብ ቦርሳኻን ገንዘብካን ክፈልዩኻ ዝደልዩ። ኣነ ጥንቁቕ ክኸውን የደሊ ናይ መጠንቀቕታ ቃላትካ ድማ ክሰምዕ እየ። እስኪ ንጀምር ሕጂ እንድሕር ዝኾነ ምኽሪ ኣይውስኸካን እየ። ኣብ ቅድመይ ከም ቀጠልያ በለስ ደው ኢልካ ኣለኻ። በለስ ክሳብ ዝበስል በለስ ክበሃል ኣይክእልን እዩ። ንፍልጠትን ተመኩሮን ክሳብ ዘይተቓላቕኻ ድማ ሽያጥ ክትበሃል ኣይትኽእልን ኢኻ። ከመይ ክጅምር ክብል ድማ ሓተተ። ንጎንጎ ኣብቲ ናይ ሳንጣታት ባጎንታት ናይ ሲልቪዮሪ ጸብጻብ ክትሕልፍ ኣለካ። ንሱ ኣብ ሓላፍነት ሓደ ካብቲ ስፌት ዘይብሉ ክዳውንትና ክለቅቕ እዩ። ካብ ጸጉሪ ምራኽ ዝተሰፈየ ዋላ እውን እቲ ዝኸበደ ዝናብ ይዝነብ እሞት ሕብሪ ወትሩ ጽኑዕ ምእንቲ ክኸውን ካብሱ ናይቲ ማደር ተኽሊ ቀይሕ ሕብሪ ልኸድዮ። ኣብ ጥቓ ሸነኽ ውሽጢ ዝተሰፈየ ንእሽቶ ኮኸብ ክትረክብ ኢኻ። እዚ ምልክት ናይቲ ኣብ ኩሉ ዓለም ዝበለጸ ልብሲ ዝሰርሕ ሳርቶ እዩ። ኣብ ጎኒ እቲ ኮኸብ ምልክት ኣሎ። ኣብ ውጭ ሓደ ርብዒ መስበት ዝርከብ ዓንኬል። ክልቲኦም እዞም ምልክታት ኣብ መላእ መሬት ዝፍለጡ ዝኸበሩ ኮይኖም ንኹሉ ዘይተኣደነ ኣሽሓት ካብዞም ክዳውንቲ ሸጥናዮም ኢና። ምሳዩ ንነዊሕ እዋን ዝተረኸብኩ ስሞም ከምዚ ዝኣመሰለ ክዳን እዮም ዝፈልጥዎም። ኣብያ ድማ ይብልዎም። እቲ ክዳውንትን ኣድግን ወሲድካ ተበገስ። ወጋሕታ ንቤተልሔም እታ ነጋዳይ ቅድሚ ናብ ዝምብፅሑ ዝሓለፈላ ዓዲ ዋላ ሓደ ካብ ሸጥና ናብኣ ዝበፅሐ ይነበረን። እቲ ህዝቢ ኣዝዩ ድኻ ስለዝኾነ ግዚኦም ምብኻን ምዃኑ ይሕብሩ። ቅድሚ ገለ ዓመታት ኣብ መንጎ ኣብቶም ኣብኡ ዝነበሩ ጓሶት ኣማይት ክዳውንቲ ሸይጠ ነይረ። ነቲ ልብሲ ክሳብ ትሸጦ ኣብ ቤተልሔም ጽናሕ። ሓቢድ ርእሱ እናነቕነቐ ፍናኑ ክሓብእ ብኸንቱ ፈተነ። እቲ ልብሲ ብኽንደይ ዋጋ ክሸጦ የገይታ ክብል ድማ ሓተተ። ኣነ ልዕሊ ስምካ ሓደ ብሩር ዲናሮስ ኣብ መዝገበይ ክወትየ። ምስ ተመለስካ ሓንቲ ብሩር ዲናሮስ ክሰደለ ኢኻ። ካብዚ ላዕሊ እትረኽቦ ኩሉ ትርፊኻ ነሰቦ። ስለዚ ዋጋ ናይቲ ልብሲ ባዕልኻ ሰላዕሉ። ኣብ ደቡባዊ መእተዊ ከተማ ዝርከብ ዕዳጋ ክትበጽሕ ትኽእል ወይ ድማ ኣብታ ከተማ በዓለ ነፍሲ ከም መንበሪ ክትጽውዕ ትሓስብ ትኽእል ኢኻ። ካብዚኦም ልዕሊ 1000 ዝኸም ዘለዉ እርግጠኛ እየ። ብርግጥ ንሱ ኣብቲ ሓደ ልብሲ ክሸይጥ ይኽእል ዝብል ግምት ኣሎ። ኣይሰምዖን ዲኻ? ሓፊድ መሊሱ ርእሱ ኣቕኒዑ ድሩ ኣእምሮ ኣብ ጽባሕ ገበረ። ፓትሮስ ኢዱ ቀስ ኣቢሉ ኣብ መንኮብ እቲ ቆልዓ ኣንበረ። ክሳብ ትምለስ ኣብ ቦታኻ ዝኾነ ሰብ ኣይከእቱን እየ።
كبدኻ ንዝሞያ ከም ዘይኮነ እንተረኺብካ ክርዳእካ ኢለ ነብስኻ ድማ ከም ሓደ ውርደት ክትቆፅራ የብልካን ፈፂምካ ሕፍረት ክስማዓካ የብሉን ከመይ ጌርካ ሕልምታትካ ተስምር ጠያኻ ክትሓስብ ዘለካ ሓቢት ተንበርኪኡ ከይተጠውዩ እቲ ዓብ ሰብኣይ ግን ኣይወደአን ወዲን ነዚ ሓድሽ ህይወት ክጅምሮ ከለኻ ክዝክሮ ዘለካ ሓደ ትእዛዝ ኣሎ ኩሉ ግዜ ከዓ ኣብ ኣእምሮኻ ኣቐምጦ ንስኻ ኣብ ህይወትካ መቕለያ ዘይብሎም ዕንቅፋታት ገጥሙኻዮም ክትሰግሮም ምዃንካ ግን እምነት ክህልወካ ኣለዎ ሓፊድ ተጸበየ እዎ ጌታይ ድማ ብክልል መለሰ ንዓወ ዘለካ ድሌት ሓያል እንተኾይኑ ስዕረት ተስፋ ኣይከቆርፀካን እዩ ፓቶስ ናብቲ መንእሰይ ቀሪቡ እንታይ ክብል ከም ፀናሖ ብግቡእ ተረዲእኻ ኒኻ ክብል ሓተቶ እዎ ጌታይ ክብል ድማ ሓፊድ መለሰ እስከንዞም ቃላት ደጊምካ ኣስማዓን በለ ፓትሮስ ናይ ምዕዋት ቆራጽነት እኹል ሓያል እንተኾይኑ ውጥቀት ፈጺሙ ኣይ ክስዕረኒ ክብል ድማ ሓፊድ ኣድመፀ ምዕራፍ 4 ሓፊድ ነቲ ፍርቂ ዝተበልዐ እንጀራ ንጎኒ ደፊኡ ብዛዕባ እቲ ዘይሕጉስ ዕጩ ሓሰበ ጽባሕ ኣብ ቤተልሔም 4 መዓልቲ ምኾነት ነይራ እቲ ሓንቲ ካብተን ኣብ ዕዳጋ ዘምፀን ንፅልቂ ቀያሕቲ ልብሲ ኣብ ሕቖ እንስሱ ዝነበረት ሕጂ ኣብ ድሕሪ መዕረፊ ኣጋይሽ ዝነበረ በዓቲ ኣብ ዕንጨይቲ ተንጠልጢላ ነበረት ኣብቲ ብዙሕ ሰብ ዝነበሩ መመገቢ ኣዳራሽ ብጭንቀት ተዋሒጡ ነቲ ዝነበረ ረብሻ ከቕልበሉ ኣይከኣለን ነፍሲ ወከፍ ጀማር ሸያጥ ዝሓልፎ መስገደልካ ኣብ ኣእምሮ ኣሰላሰለ ስለምንታይም ሰባት ንታሪኸይ ዘይሰምዑ ስለምንታይ እናተይ ዘይምሰጦም ስለምንታይም እናተይ ዋላ ሓሙሽተ ቃላት ከይተዛረብኩም እዝኖም ዝዓፁ ስለምንታይም ብኣካይደይን ኣዘራርባይን ዘይግደሱ ኩሉ ኣብዛ ከተማ ዘሎ ሰብ ድኻዩ ነታ ምሳይ ዘላ ልብሲ ከብ ዝደልይዋ ግን ክኸፍሉ ዓቕሚ ከም ዘይብሎም እንተነጊሮምኒ እንታይ የኽብሎም ብኸመዮም ንዓይ ዝኣበየኒ ካልኦት ዝሸጥዎ ኩሉ ማዕፆ ከም ዝዓፀወ ኮይኑ ይስማዓ ዘሎ ፍርሒ ብኸመየ ክስዕሮ ዝኽእል ዋጋዩ ምስ ካልኦት ሸያጦ ክነፃፀር ከሎ ከመይ ድዩ ብውድቀቱ ኣዝዩ ተበሳጨወ ምናልባት እዚ ህይወት እዚ ናቱ ዘይክኸውን ይኽእል እዩ ምናልባት እንጓሳ ኣግማል ኮይኑ ቀጻሊ ካብ ኢድ ናብ ኣፉ ኮይኑ ምነበረ ከም ሸያጥ ኮይኑ ዝኾነ ኣታዊ ናይ ምግባር ርሕቢ ዕድል ኣለዎ ፓትሮስ እንታይ ድይልዎ መንእሰይ ወታደር ሕጂ እኳ ንሱ ናብቲ ናይ ቀደም ህይወቱ ናብ እንስሳታት ክምለስ እዩ ዝደሊ ዝህሉ ሽዑ ሓሳባቱ ናብ ሊሻነ ናብቲ ጽኑዕ ዓባ ኣካልነ ንተቐየረ እሞ እቲ ጥርጣረታት ቀልጢፉ ናብ ኣእምሮኡ ተመላለሰ ሎሚ መታን ገንዘብ ክዕቅብ ኣብ ጎቦታት ይሓድር ጽባሕኻ ንብረቱ ክሸይጥ ይውዕል ብተወሳኺ ንብረቱ ብርትዕ ዋጋ ቀሪቡ ከም ዘሎ ብርጡርነት ይዛረብ አንጊ ድሕሪ ወጋሕታ ጥራይ ይጅምር ኣብ ጥቓታ ዒላ ናይቲ ዓድኻ ይድቅስ ነበረ ንኹሉ ዝቐርቦ ሰብካ ይዛረቦ እሞ ኣብ ውጭ ሓፂር ግዜ ከዓ ቦርሱ ብሩር ሒዙ ናብ ደብረ ዘይቲ ይምለስ ናብቲ ዘይተወደአ እንጀሩ ይበፅሕ እሞ ንጎይቱ እናዘከረኻ መብላዕ ይጅምር ሓቢት ተስፋ ቆሪፁ ናብ ዝነበሮ ስራሕ ብዘይምምላሱ ፓትሮስ ሕጉስ ይብል ነበረ ኣብ 4 መዓልትኻ ሓደ ልብሲ ክሸይጥ ኣዝዩ ከቢድ እዩ ድሕሪ ግዜ ግን ካብ ፓትሮስ እናተምሃረ ናብ 2 መዓልታት ከውርድ ይኽእል ድሕሪ ግዜ ከዓ ኣብ ሰዓት ብዙሕ ልብሲ ክሸይጥ ከም ዝኽእል ርእሰ ምትእምማን ክህልዎ እዩ ብኡ ቢሉኻ ዝዓበየ ሸያጥ ክኸውን ክበቅዕ እዩ ካብቲ ጫውጫው ዝበዝሕ መዕረፊ ኣጋይሽ ተበጊሱ ናብቲ በዓትን እንስሱን ገጹ ኣቕንዐ እቲ ዝልዕል ኩነታት ኣየር ነቲ ሰዓሪ ብቐጢን ሽፋን በረድ ኣትሪርዎ ዝነበረ ነፍሲ ወከፍ ስንቂ ብፀቕጢ ሳንዱቕ ድምፂ ይገብር ነበረ ሓፊድ ሎሚ ምሸት ናብ ጎቦታት ከይጋልብ ወሰነ ኣብ ኩንዱ ኣብቲ በዓቲ ምስ እንስስኡ ክዕርፍ ተበገሰ ጽባሕ ዝሓሸስ መዓልቲ ከም ትኸውን ይርድኦ ነይሩ ስለምንታይ ኩሉ ግዜ ሰባት ነዚ ዓዲ ሰንጢቖማ ይሓልፉ ተረድአ ይኹን እምበር ፓትሮስ ቅድሚ ነዊሕ ዓመታት ኣብዛ ዓዲ ብዙሕ ንብረት ሸይጡ ምንባሩ ይፈልጥ እዩ ዋዛ ሕጂን ሽዑን ዝተፈለየ ግዜ ይኹንን ፓትሮስ ከዓ ዓብ ሸያጢ ይኹንን ኣብቲ በዓቲ ዘራራያ ንእሽተይ በለጫ ብርሃን ገለ ሰረቕቲ ከይህልው ኢሉ ፈርሐ እቶም ሰረቕቲ ንኽስዕር ከዓ ንብረቱ ድልው ገይሩ በቲ ንብራ ዘለዎ ወገን ጐየየ ይኹን እምበር እቲ ፍርሒ ብኡ ንብኡ ካሃልኣሉ ኸኣለ ኣብ ውሽጢ በዓቲ ዝነበረ ሰንቀ ንእሽቶ ሽምዓቲ በርህ ዝነበረት ኮይና ሓደ ዓብ ሰብኣይ ንእሽቶ ጓልን ኣብቲ ደብዛዝ ብርሃን ይረኣዩ ነበሩ ኣብ እግሮም ሓደ ቃብ ቀለብ ከብቲ ዝሓዘ ቆፎ እምኒ ሓደ ዕሸል ደቂሱ ነበረ ሓቢድ ብዛዕባ ከምዚ ብዙሕ ኣይፈለጥን ነይሩ ህፃን ኣብቲ ዝተጨማለቐ ቀይሕ ቆርበት ብምንባሩ ሓድሽ ህፃን ዝተወልደ ኮይኑ ተራእዩ ነደቂሱ ዝነበረ ዕሸል ካብ ቁርን ንምክልኻል ክልቲኡ ካባታት ሰብኣይን ሰበይትን ብዘይካ ንርእሱ ሙሉእ ኣካላቱ ይሽፍን ነበረ እቲ ሰብኣይ ናብ ሓፊድ ገጹ ርእሱ እናነቕነቐ እታ ሰበይትኻ ናብቲ ቆልዓ ቀረበት ዝተዛረበ ሰብ ግን ኣይነበረን ሽዑ ሓፊድ እታ ሰበይቲ ክዳና ኣዝዩ ረቂቕ ብምዃኑ ብዙሕ ዝከላኸል ከም ዘይኮነ ረኣየ ሓፊድ ቀፂሉ ናብቲ ዕሸል ጠመተ ሓፊድ እቲ ህፃን ኣፉ ክኸፍት ከሎ ብዙሕ ተመሰጠ ብዘገርም ድማ ፍሉይ ስምዒት ክወሮ ጀመረ ብዘይተረድኦ ምኽንያት ከዓ ብዛዕባ ሊሻ ሓሰበ እታ ሰበይቲ ኣብቲ ዝሕሉ ቦታ ክትንቀሳቐስ ክሪኣ ከሎ ሓፊድ ዳርጋ ናብ ናይ ሕልሚ ዓለም ይጥሒሉ
ድሕሪ መሪር ህሞትን ዘይምውሳንን ከዓ እቲ ዓብይ ሸያጥ ኣቑሑት ክኸውን ዝኽእል ሰብ ናብኡ እንስስኡ ኸደ ነቲ ዕንክሊል ብጥንቃቐ ፈቲሑ ከዓ ኣብኡ ዝነበረ ልብሲ ኣውፅኦ ነቲ ንብረት ድሕሪ ምፍትሑ ከዓ ኢዱ ኣብ ልዕሊኡ ኣቐመጠ ቀይሕ ቀለም ኣብቲ ዝበርህ ዝነበረ ሽምዓ ከዓ ኣብ ትሕቲኡ ምልክት ፓትሮስን ቶላን ይረአ ነበረ እቲ ክቢ ኣብቲ ርቡዕ ቁርናዕን ኮኸብን እዩ ነይሩ ኣብዚ ዝሓለፋ 3 ሰማዕታት እዚ ንብረት ክንደይ ግዜ ይኸውን ኣብቲ እተን ዝረብረባ ኣእዳው ጸኒሑ ዳርጋ ነፍሲ ወከፍ ኣብ ክዳን ዘሎ ፈቲ ዝፈጦ ኮይኑ ይመሲሉ እዚ ብሓቂ ጽሬት ዘለዎ ልብሲ ነይሩ ብጥንቃቐ እንተለቢስካዮ ንዕድመ ሙሉእ ዝጸንሕ ክብል ድማ ትገለጸ ብዘይተረድኦ ምኽንያት ከዓ ብዛዕባ ሊሻ ሓሰበ እታ ሰበይቲ ኣብቲ ዝሕሉ ቦታ ክትንቀሳቐስ ክሪኣ ከለዎ ሓፊድ ዳርጋ ናብ ናይ ሕልሚ ዓለም ይጽሒሉ ድሕሪ መሪር ህሞትን ዘይምውሳንን ከዓ እቲ ዓብይ ሸያጥ ኣቑሑት ክኸውን ዝኽእል ሰብ ናብኡ እንስስኡ ኸደ ነቲ ዕንክሊል ብጥንቃቐ ፈቲሑ ኣብኡ ዝነበረ ልብሲ ኣውፅኦ ነቲ ንብረት ድሕሪ ምፍትሑ ከዓ ኢዱ ኣብኡ ኣቐመጠ ቀይሕ ቀለም ኣብቲ ዝበርህ ዝነበረ ሽምዓ ኣብ ትሕቲኡ ምልክት ፓትሮስን ቶላን ይረአ ነበረ እቲ ክቢ ኣብ ርቡዕ ቁርናዕን ኮኸብን ነይሩ ኣብዘን ዝሓለፋ 3 ሰማዕታት እዚ ንብረት ክንደይ ግዜ ይኸውን ኣብተን ዝረብረባ ኣእዳው ጸኒሑ ዳርጋ ነፍሲ ወከፍ ኣብታ ክዳን ዘሎ ፈትሊ ዝፈልጦ ይመሲሉ እዚ ብሓቂ ጽሬት ዘለዎ ልብሲ እዩ ብጥንቃቐ እንተሒዝካዮ ንዕድመ ሙሉእ ክጸንሕ ድማ በለ ሓሚድ ኣያንቱ ዓሚቱ ንባዓቱ ኸዓወ ብድሕሪ ቦልቶ ናብታ ንእሾ ስድራቤት ገጹ መረሸ መጀመርያ ኣብ ጥቓታ ህፃን ዝነበረ ካባ ቀፂሉ ነቲ ምታንቲ ቅያስ ገይሩ ካብቲ መብልዒ ማል ኣውፅኦ ነብሲ ወከፎም ድማ ናብ ዋንኦም ኣረከቦም ክልቲኦም ብድፍረት ሓፊዝ ስለዝተገረሙ መስኽቡ ኣይከኣሉ ሸዓ ሓፊድ ነቲ ክቡር ቀይሕ ልብሱ ከፊቱ ነቲ ደቂሱ ዝነበረ ቆልዓ ቅያስ ገይሩ ጠቕለሎ ሓፊድ እንስስኡ መሪሑ ካብቲ በዓቲ ክወፅእ ከሎ ካብታ መንእሰይ ወላዲት ክስዕሞ ከላ ንፀይቖቶም ምራቕ ነበሮ ኣብ ልዕሊኡ ከዓ ሓፊድ ቅድሚኡ ሪእዋ ዘይፈልጥ ቆሎ ትመስል ወርሒ ነበረት ኣብ ዓይኑ ከዓ ንባዓት ክቁፅር ጀመረ በዚ ከዓ እንስስኡ መሪሑ ናብቲ ናብ ኢየሩሳሌምን ኣብቲ ጎቦ ዘሎ ናይ ንግዲ ቦታ ንምኻድ ናብቲ ዓቢ ጽርግያ ተጸምበረ ምዕራፍ 5 ሓፊድ ኢሉ ክብገስ ከሎ እታ ወርሒ ዝኣክል ብርሃን ዘርጊሓ ከም ዘላ ከስፍል ኣይከኣለን ስለምንታይ ግን ከምዚ ዓይነት ዕሽነት ተመልዩ ክብል ድማ ሓተተ ኣብቲ በዓቲ ዝነበሩ ሰባት ኣይፈልጦምን እዩ ስለምንታይ ግን ንዕኦም ካብቲ ልብሳስ ክሸጥሎም ዘይከኣለ ንፓትሮስ እንታይ ኢልዎ ነቶም ካልኦት ከ ዝተለብሱ ልብሲ ከም ዝሃቦም እንተፈሊጦም ብስሓቅ ኣብ መሬት ክወድቁ ክደልዮም ተመሳሳሊ እውን ነቲ ጋሻ ህፃን ኣብቲ በዓቲ ንፓትሮስ ምድንጋር ኣብ ኣእምሮኡ ህፅውፅዋ ያሰላሰለ ምናልባት እቲ ካባ ካብ መበገሲ ኣዳራሽ ከሎ ተሰሪቑ ክብል ይኽእል ይኸውን ፓትሮስ ንኸምዚ ዝኣመሰለ ፅውፅዋይ መኣመነ ድዩ ድሓርካ ኣብ መሬት ብዙሓት መታለልቲ እዮም ነይሮም ፓትሮስ ንኸምዚ ኣማኒ ሸለልትነት ኣይመሓሰቦን ዶ እዚ ድሕሪ እቲ ሓፂር ግዜ ናብቲ ኣብ ጌተሰማኒ ዘሎ ጀርዲን ዝወስድ መንገዲ ክበፅሕ ኣብ ምብቁዕ እዩ ክሳብ ናብቲ ዕዳጋ ዝበፅሕ ከዓ ካብ በቕሊ ወሪዱ ብድኻም ቅድሚታ በቕሊ ተጓዕዘ ነቲ ብርሃን ከዓ ከም ፀሓይ ቀትሪ ኣምሰሎ ፈለማ ቁሩብ ፍርሒ ነይርዎ እዩ ፀኒሑ ግን ንፓትሮስ ምስ ረኣየ ግን ተረጋጊዩ ኣብ ድምፂ ፓትሮስ እናቐረበት መንእሰይ ካብ ቤተልሔም ዲኻ መፂኻ እዎ ጎይታይ ኮኸብ ክስዕበካ ከሎ ኣይረኣኻን ዲኻ ኣነ ኣየሰብሃልኩን ነይረ ጎይታይ ኣይሰብሃልካን ካብ ቅድሚ ዳርጋ 2 ሰዓት እታ ኮኸብ ኣብ ልዕሊ ቤተልሔም ክትለዓል ካብ ረኣኽዋ ኣትሒዘ ካብዚ ቦታ ክግዕዝ ኣይከኣልኩን ካብ ዝለዓለ ሕብርን ድምቀትን ዘለዎ ርኤ ኣይፈልጥን እየ ድሕሪኡ እናተጓዓዝኩ ከለኹ ግን ክግዕዝ ጀሚሩ ኣብ ሰማያት ኮይና ናብ ዕዳጋና ቀሪቡ ሕጂ ብቐጥታ ኣብ ልዕሊና ትረአ ብኣማና ድሕሪ ደጊም ኣይክንቀሳቐስን እዩ ፓትሮስ ናብ ሓፊድ ቀሪቡ ገጽቲ መንእሰይ ብቐረባ ኣጽኒዑ ኣብ ቤተልሔም ከለኻ ኣብ ገለ ዘይተለምደ ፍጻመ ተሳቲፍካ ዲኻ ኣይፋል ጎይታይ እቲ ዓብ ሰብኣይ ኣብ ዓሚቕ ሓሳብ ዝኣተወ መሰለ ከምዚ ዝበለ ለይቲ ወይ ተመክሮ ርዩ ኣይፈልጥን እዩ ሓፊድ ሰንበለ እዛ ለይቲ እዚኣ እውን ፈፂመ ኣይርስዓን እየ ጎይታይ ዋይ ሎሚ ሸዳ ብሓቂ ገለ ነገር ኣጋጢሙሎ ከመይ ጌርካ ኢኻ ኣብ ከምዚ ዝበለ ሕላፍ ሰዓት ትምለስ እቲ ዓብ ሰብኣይ ተገምጢሉ ኣብ ልዕሊ እቲ በቕሊ ሓፊድ ዝነበረ ዕስለ እናደገፈ ከሎ ሓፊድ ስቕ በለ ባዶ እዩ ናብ ኣጉዶይ ንዓ ተመክሮታትካ ኣካፍለኒ ኣማልኽቲ ንለይትና መዓልቲ ስለዝቐየሩ ድቃስ ኣይከልኡኻን ምናልባት ቃላትካ ገለ ምንጪ ከቕርቡ እዮም ስለምንታይ ሓደ ኾፍ ንሓደ ጓሳ ገበል ክስዕቡ እኮ ዘለዎም ፓትሮስ ኣብ ዓራት ተጸጊዑ ነቲ ኣብ ቤተልሔም ዘጋጥም መወዳእታ ዘይብሉ እምቢታን ምንጻግን ጥርፍን ዝገልጽ ነቲ ነዊሕ ዛንታ ሓፊድ ዓይኑ ዓሚቱ ሰምዖ ሓሓሊፉ ከምቲ ዓብ ሸያጢ ሓፊድ ነተይ ድኳን ብኣካል ዝደርበዮ ነጋዳይ ክሸክላ ገለጾ ርእሱ እናነቕነቐት መንእሰይ ሸያጢ ዋግኡ ምንካይ ምስ ኣበየ ነቲ ካባ ናብ ገጽ ሓፊድ ንድሕሪት ደርበየ
ወታደር ሮማ ምስ ነገርካ ክፍሽኽ ይብል ነበረ። ኣብ መወዳእታ ሓፊድ ድምፂ ድምሳስን ንኹሉ ትሎምሸት ኣብ መዕርፊ ኣጋይሽ ኣጋጢሙ ዝነበረ ጥርጣረታት ዝገልጽ ነበረ። ፓትሮስ ቃላቱ ኣቋረጸ። ሓፊድ ካብ ተዘክሮ ኮፍ ኢልካ ኣብ ኣእምሮኻ ዝሓለፈ ኩሉ ጥርጣረታት ኣዘንት ወለይ። ሓፊድ ክሳብ ዝዝክሮ ንኹሉ ዝተመዮ እቲ ዓብ ሰብኣይ ሕጂ ኣብ መወዳእታ እንታይ ሓሳብ ኣብ ኣእምሮኻ ኣትዩ ጥርጣረ ኣበራቢሩ። ንጽባሕይቱ ዳግመነት ልትኽሸጦ ክትውስን ሓድሽ ሽብዓት ዝሃበካ ኣይካለን? ሓፊዝ ዝሃቦ መልሲ ንሓፂር እዋን ኣብ ግምት ብምእታው ጓልካ ቤት ጥራያ ይብል ሓሰበ። ኣብ ታረሳ መዕረፊ ኣጋይሽ ከይተረፈ እንተፈሽለ ዳግማይ ክገጥማ ከም ዘይክእል እፈልጥ ነይረ። ሽዑ ድምፂ ሓፊድ ተሰባበረ፣ ግን ፈሽለ ድማ በለ። ፈሽልካ ኣይተረዳእንን፣ እቲ ልስምሳኻ ኣይተመሰን ድዩ? ፓትሮስ ንኽሰምዕ ንቕድሚት ምጽጋዕ ኣድላይ ኮይኑ ብዝተረኸቦ ድሕሪ ድምፂ ቀረበ። ሓፊድ ብዛዕባ ፍጻመ ናይቲ በዓልቲ እቲ ዕሸልን እቲ ኻባን ኣዘንተወ። እቲ መንእሰይ ክዛረብ ከሎ ፓትሮስ ደጋጊሙ ናብ ክፉት ኣጉዶን ኪኑ ዝነበረ ዓለም ገና ትቐፅር ማዓስከር ዘብርህ ዝነበረ ቆሊሕ በለ። ኣብቲ ዝተገረመ ገጹ ፍሽኽታ ክፈጥር ጀመረ። እሞቲ ቆልዓ ዛንቱ ኣቋርጪ ነብዕ ከም ዝነበረ ኣየተባሃለን። ነዊሕ ከይጸንሐ እቲ ስቕታ ሃድዩ ኣብቲ ዓቢ ኣጉዶ ስቕታ ጥራይ ኮነ። ሓፊድ ናብ ጎይቱ ቁሊሕ ኢሉ ኸጥምት ኣይደፈርን። ፈሽል እዩ። ካብ ጓሳ ገመል ንላዕሊ ካልእ ክኸውን ከም ዘይተዓደለ ኣመስኪሩ ነይሩ። ነቲ ካብቲ ኣጉዶ ዘሊሉ ክሃድም ዝመጾ ድሌት መለሶ። ሽዑ እቲ ዓቢ ሸያጢ ኣመንኮቡ ተሰሚዑ ኣብ ኣዒንቲ ፓትሮስ ክጥምት ተገደደ። ወደይ እዚ ጉዕዞ ብዙሕ መኽሰብ ኣይረኸብካሉን። ኣይፋል ጎይታይ፣ ንዓይ ግን ከምኡ እዩ ገይርኒ። እቲ ዝሰዓበካ ኮኸብ ካብ ምእማን ፍቓደኛ ዘይኮንኩ ዕርወት ፈዊስኒ። ነዚ ጉዳይ እዚ ናብ ፓልሜራ ምስ ተመለስና ጠይቕ ንረዳእካ። ሕጂ ሕቶ ከቕርበካ እየ። እዎ ጎይታይ። ሸየጥትና ጽባሕ ጸሓኪ ዓረብ ናብቲ ዕዳጋ ክምለሱ ክጅምር እዮም። እንስሳታቶም ድማ ክንክንካ ከድልዮም እዩ። ንሕጂ ከም ጓሳ ገመል ናብ ስራሕኻ ክትምለስ ፍቃደኛ ዲኻ? ሓፊድ ካብ ኮፍ መበሊ ተንስኡ ናብቲ ገባር ሰናይ ገጹ ሰገደ። ዝሓተትካን ዘበለ ኩሉ ክገብሮ እየ። ስለዚ ፈሸልኩኻ ድማ ይሓዝን እምበር ኪድ ንመምለሲ ሰብ እናተዳልኦ እሞ ኣብ ፓልሜራ ምስ በጻሕኻ ክንራኸብ ኢና። ሓፊድ ካብቲ ኣጉዶ ክወጽእ ከሎ ካብ ላዕሊ ዝመጽእ ድሙቕ ብርሃን ዓይኑ ደጉሖ። ኣዒንቱ እናሸፈነ ፓትሮስ ካብ ውሽጢ እቲ ዳስ ክጽውዕ ሰምዐ። እቲ መንእሰይ ተገሊጹ እንድሕሪት ተመሲና ውሽጢ ኣተወ። ነቲ ነቢ ሰብኣይ ክዛረብ ድማ ተጸበየ። ፓትሮስ ናብኡ ኣመልኪቱ ኣይፈሸልካን እሞ ብሰላም ደቅስ በለ። እቲ ድሙቕ ኮኸብ ሙሉእ ለይቲ ኣብ ላዕሊ ቆይሙ ከበርህ ሓደረ። ምዕራፍ 6 እቲ ነጋዳይ ናብ ፓልሜራ ዝርከብ ዋና ቤት ጽሕፈቱ ምስ ተመልሰ ዳርጋ 2 ሰሙን ድሕሪ ምጽናሕ ሓፊድ ካብቲ ኣብ ኣግማል ዝነበረ ናይ 10 ዓራት ተበራቢሩ ናብ ቅድሚ ፓትሮስ ክቐርብ ተጸውዐ። ተዋይ ናብቲ ኣብቲ ጎይታ መቕደቀሲ ክብል ብምኻድ ድማ ቅድሚቲ ተቐሚጡ ዝነበረ ዓቢ ዓራት እናተጠራጠረ ደው በለ። ፓትሮስ ክሳብ ተኸኢሉ ኮፍ ዝብል ኣዒንቱ ከፊቱ ምስ መሸፈኒታቱ ተቓለሰ። ገጹ ጥኹም ክነብር ከሎ ሰራውር ደሙኻ ኣብ ኢዱ ተወጢሩ ነበረ። እዚ ቅድሚ 12 መዓልቲ ጥራይ ዘዛረቦ ሰብኣይ ምዃኑ ሓፊድ ከኣምን ኣጸጋሚ ነበረ። ፓትሮስ ኣብ ታሕተዋይ ፍርቂ ዓራት ኣመልከተ እሞ እቲ መንእሰይ ብጥንቃቐ ኣብ ወሰኑ ኮፍ በለ። እቲ ኣረጊ ሰብኣይ ክዛረብ ተጸበየ። ድምፂ ፓትሮስ ከይተረፈ ኣብ መወዳእታ ኣኺቦም ድምፅን ቃናን ብዙሕ ዝተፈለየ ኮይኑ፣ ወደይ ንሕልምኻ ዳግማይ ክትሓስበሉ ብዙሕ መዓልታት ጌርካ ኢኻ። ሓያል ሸያጢ ክትከውን ዝብል ድሌት ኣሎ ድዩ ክብል ሓተቶ። እዎ ጎይታይ ክብል ድማ ሓፊድ መለሰ። እቲ ጥንታዊ ርእሲ ተነቓነቐ። ስለዚ ነዚ ባህግኻ ኩነ ኢኻ። ምሳኻ ብዙሕ ክዕልል መደብ ነይሩኒ፣ ግን ከም ዝትሪኦ ዘለኹም ካልእ መደባት ኣሎ። ንነፍሰይ ከም ንፉዕ ሸያጢ እኳ እንተቖጸርኩ ኣፍ ደገ ገዛይ ምስ ተበገስኩ ሞት ክሸይጥ ኣይክእልኒ። ክጽበ ጸኒሑ እዩ። ልክዕ ከም ኣብ ደገ ገሽና ዝጠመየ ኸቢ ዝጽበዮ ንማዕታት ክጽበይ ጸኒሑ። ከምቲ ኸልቢ ኣብ መወዳእታ ማዕጾ ዝኽፈት ይፈልጥ እዩ። ፓትሮስን ሓፊድን ምንቅስቓስ ሲኖም ኮፍ ክብሉ ከለዉ እቲ ዓብ ሰብኣይ ኣየር ክረክብ ይቃልስ ነበረ። ኣብ መወዳእታ ሰዓት ደው ኢሉ ፓትሮስ ምስ ድኹም ፍሽኽታ ናይ ሓባር ግዜና ሓፂር እዩ፣ ስለዚ ይጀምር በለ። መጀመርታ ነቲ ኣብ ታሕቲ ዓራት ዘላ ንእሽቶ ሳንዱቕ ሴላር ኣውፅዋ። ሓፊድ ብድድ ብምባል ነታ ቆርበት ዝተሰርሐ ሳንዱቕ ኣውፅኣ። ኣብ ትሕቲ እግሪ ፓትሮስ ኣብ ዓራት ዝተሰርሐ ቅርጺ ኣቐምጦ። እቲ ዓብ ሰብኣይ ጎረሩ ኣጽየ። ቅድሚ ብዙሕ ዓመታት ጓሳ ገመል ከለኹ ከይተረፈ ዝወደቐ ደረጃ ኣብ ዝነበርኩሉ ንሓደ ምብራቕ ዝመጸ ሰብ ብ2 ሸፋቱ ዝተሃርመ ተጓዓዛይ ከድሕኖ ዕድል ረኺበ ነይረ።
أنا أبي هو كم زاد حنكون نجرني كم عصمو علتي كأجل خبن تتمنيه ولا قاز خوانا نجر تزير أخو نعيش دا يكون جنزب سزي نبرن مسنا جوزو خمال أن كلو أو كم ود جزات تقبل نترخكو حرم على زحد شوتي مسلمتكو نعون عين زعف لبكلال عدل كفيت اللي أوج عصرت طلالات قروت نفسه كفن قزر اللون تقدمت مسير تمرتي زحزت يعني را اتنقل الدماء أبسنت بمشات أزيخ عوث مهان زي دي كل مستيرات متكلات زحزين نزغت عامت معالطة بزعوات وقالان يطلالات تمرتي وهب النبرة بس كاب تقدم يتقلال ناي ممهار مسير آمول أدها آم نفسه كف تقلال نبرة نفسه كف قالات كاكالي أتحسس بهيوتي كساب زخوون حزيو لمن خويني دماء معبيلو أمودا أدات عصرت تقلال زحاز أفلبي استعشق دبدابين حامسا قطرا ورك زحاز بورسان كربني يتاس عشق دبدابي كساب أبزن بركوا غزاي زوصت خفت أي نبرتن نتاسرا بيتفاني تتبهو كساب تيرنا بالميرا زوصد منقد زوصح كمنا تدبدابي أي كفتبون إذا تزادت كم زيزبل نبره نتقول راس وركي وسيدة أب تقلال سمهاركو أب قبرخو علون حاد شوت كجمرن أززني إذا دبدا بيوتوساق كل جزي أفرق نايتي زسرخ وحابتي مستوم زي بلوم سبات ككافرهم يئزز وزمن تقلالات قربت جنك ساب تاقتي الزمن زلو نزق بلدمت السب زحبر فوري ملكت زوها بين معالت مزخوانا ككافل كم زي بليز إزز تقلاليو حافيد رؤسنا نقاي عاي ترد أنم قوي تجد ما بدا كقولت نزنا بيحسب نعمتات أمكرتا ليتنيحي إنها تزعزو كدما نزعب هابت أمكاب سمهاركو أبقرو أو عليو دارقا خبت على تسبك من الحجي كم زي كرب كحسوس مسينيري كلمة خاقو عزخارنا بيت الممناسكا كم زي عين سبك ساز الموت آيكرك منينا والكو دارقانا مدمنتا بيسي حنيري نزي التقلالات كتقبل انت مرسا نسخبها كحسب يتعبت حتى عبيت لبز سعبك عدوكوخو مسرايا كاي مسيني بلو بيت رقنا يزفتها مكرودو فتني قلنا تقبارات أمارخت خيفتات فرحي شعونتنا عخا أزي ترقم زلو لبسن معداق مسنقرني أوش لبيز نبرا نقر عيد نسو ينو وحوان زقوركم داي كم تزازمن بره اللي عموداتنا تقاتل الصندوق قبل استمرت سبر خيبيو اتتخكلين يسم سخبكو ساعاتي وثي كسب قسكو حج مرة حجنا موداتها كاري واللغو قلنا ينويح مداي مسرع عابكعيو حجي كابز عالم السلام كفانو يخيليه إذا عصوا إنمت إننا دخل مخده كنت عطم زمسل آدو وشبيتنا حفيد كربه ودي تقديس كاسم عني نزن قالت كده ملكا عامية بلين حفيدنا بقيتو إننا قربه مسكده عاعد تكرات نبرا آدوم تتناخفين تعابشات ما بسعاري أستنفسه حجينا ذا صندوق كور تعوستا أننا باخا يحلف اللغو مجمرتا قنك سوا معزل لك هذا توسن كالمخونة اللغو أبصندوق ميتي ورك مهلت زلو ورسالو زماخت نبر نشو تقرب من صاف كجزنيو بودو مانا نقد عالم كتاتو تخيل عبا هبطو هابكا يغليو زيقنا عاها عابا عاوتيو عب عالم عابي هبطو تفتر كرلغا يزبالسه هي غارو علامها ايرس عهون كابزا ختما بغلطو تبقيز كانا بدماسكو أخيد عودو ما كابز تغلال سمهاركا يو كل أبقرن وعالدرت آلو عدلات كتركبها منبر مسراقا قزكا تحدث بالملك زلو تغلال طريقات خفت نزغ صدر داكا دقاقين كختنبو ألكا ملو بمنت مستراو أقباب نسو ززامدون أو كل تغلال زركا متكلات مشات عاوت عم مهارك تقومو ليخا نفسه كف تغلال كم تمهار نسخات سمهاركا مسجد رخيت مكرو انت واحد كان نفسه كف تغلال لما كم زلو مسنا عن تقتلكا مشتخا أم نفسك معالت بيعصف عبيو شو قدامك المخنتي نتعب سانتو زركب حدا ملك زلو وقت تقبر عليك نزيد السمام عليها هو قويتاي تبو كمون متكلات نايت تغلالات مستنقركا كابز حالمكا عزيز هابت مختكونيخا كالاي نايتي دما فركا أتاوي خاف غصالنتم كما عدلنا تازيكونو ختقسو عليكا كازي متكل ولغ زلك مبال آيد لنيو يهيد السمام عليها هو قويتاي الجناب زعبي كنت كنسجر نتطلالات ويتن زحزتو مزخون سب كتكافل كلكليو حدا معلتن عخا مسكو خب زنقسن زي سسون تقبار زلو سب كمتسيو هزي مزخون نتسب كتقلو وليخا نعو ولا اي تردايو لبخا خمز لخامس أرقاقز كان أبو وينا بأحكة تساقا قرئيخا
أبلع تقبل استقبل قدم خونات كم دا أبلع ليس قمة قدم حجة أبلع اليوم زسن نزل له إذا قدم نوي عوان سركب كوالو دابيه كم زياد تبل نتساسين تنتقل على زغبل سبئين تدليو اتمل اغتنا عالم ككافل يخليو نتساسي كنت كتسمو قال تأطول ريخا هو فقادنياي باتوس كبت كبت كم زراقفة بأفويتا أستنفسه دوهم في شغطة أنها تحاوسة نقص حافظ أبتن عطب زوزة حالا وكوبايا قبرلو عفلب بيعسكا تبقس دحر حجي آي كريكاني مس فقرين مسلميتين عاود كيلو مؤموداتا للشاقة خلو مسايقا زمسالك حاقوسي كافل حابدتن عفلب النعوبة مع صخفة ملكاسينا وسدكي حفرين نبعات أم عقوتي ينكوالا النبرة عبدقرو ولا عفلب أمريت تقميتن دحي تمشينا قويتو قوتو بملاس كعوز لنقورات نتحايال انتوين ودكت فتيمو آيك سعرننيو إذا عاب سباي مزدخون في الشغل الرساقن يدو على تفانوا معراف شوحته حفيد مس انسسو ناب كتما دماسكو بوغن مبرق اف دقه اتوه نسو بترطارن سنبادن كاتخلو اتكاب امايت ابازرا زمت چاوچاو تانچ دراتات نفرح نمقلال بزح غدي اينورن كمناي باتر زا مسل حيال نغادا حسكا او عباي كتما مبصح حدا نغري نيرو مكرخات زي ول بين خموان كاكالي نيرو يا غودنا شقاط بزحنا او مصو نفسو كوفم كامنا حدهم عاويدهم يدمصو نبرو شلا زمسلو دكانات بازارات سنتباو سرحت بوليس سرحت برور صرت عنጨት كنور خلو نفسو كسغوت بقليلو مسكال شاد غز نغز تراخو نبرت وقت أبكني كنو معراو من دقة خزمة إمبا هيرمون نبره توقت حقا كنت نبره على كفات على استشفنا يج نبره فتونتات نايت علاقة بتتوانات انتعقد سنة تحت تموتو يمثل أمودات حافظ نتفلت قودنا رسعي بزعوة معرفة أقاش كرخول زغل من قدي حسبه كركون أي تسقمن كفلو توريس لزنبرن حلو يحي أقدم كراقزا خفي البور ومسوانا أنتوني تسمى معي بجحري أنسو بجحري تمعرف قاش كعرف كله آمايات بارادا تحاتي وخانا بيتو تمسه نتاني شو صندوق كدروس أبقر على تاقوم مدنة بغر وتستسرح التقلالات مفتاح قاتله يتمشفن بقليلو تخفتو مون تحاتنا بغر وتستسرح التقلال تمته عمو داتا بسعي إدنة بغر وتنكفو نتي تحت عصاوعت هيوتكم زلو خوينوس كسمعو خلو بتهواق إلو آن سحابه تنسيو نابتي كابتي فرق ما يريح عوز نبري چاو زوز حداقات من تستاد دفسسوز نبري مسكت كوسو رقصه فرحن ترتعلى المرجو تملسو نو أفتم زعاوي دمستاد نتمتى رئيسة أمانتو كو قدل تسمعو عين تعامي تروسا أمن دق تسقيعه كندي عشاي أنا تارا ود جمال حال معلتت زعاوي الشياتي عالم كوينة كنات كحلم ومد ما تبعت هالين بتعدلاقا حلف زي كل مخانيو لما عينتي أماي شيء ترينا لوا كلهم كاوين لعلنمو يوم آزم حاشعت كلهم كلهم دفرت النهن صنعاتن ألوهم كلهم أبجع كانت عداقا كورادرو يهوليهم كورادرو من كبدهم نخيل يأيلكام حساب كساب كندي عشنتيو باتوس داق ما كيفش لكم افرح أب عرض هدري دقي مخصاب زدك سنبعي كاب دوكاس من سوارا برا نجي نبرة عين تقدم مفاتون انت قونا چاو سمعي شعور تنسي كوفي لنتا اب تخفت ما شفنا يتقال زحاز صندوق تقميت از نمر الدمو بزي مئمان اتو كيرتا متع ناب دقا قوية اب تحس عالم عين كريت اب بلا سترني فنفسه كفنتا معالي بدير في تقبلها كعذب كل قليم ام مسكوت عالم اقن كالتفو من فيرم كودو حافظ ولا قرب انت تقضغص شعور ما يشنب تعرف البيت امته اتلا حمزلو بس احي رسو انك عارن دحيت تمشنب تمسي اتو كيرتا متو حافظ إذا قاسينا أفلبو خدا إتا عفنت تشغل رسالة زليلا أتوز عش حدك عدخا أبدقو خوينا فرح مالو نسخاق بمسكوت كتمت تبعات كيركا تدعوف نقروت حافظ بترج أو شوفتمو اتمنى سيتسكيونا بتساسن بانين بربرن زحازم أدقو سو عمرها بانين نقورس أبقوني تقبل الجمرن الشعركو تقمته حافظ حسام مسؤمنا ومسكوت تمسي يدو أبتز نور مخفتي أغمته أزلنا أشوش لزنورات عين كوريتو تأتو دارقا زي كل مثل شعدين سباتر زكيرو ناي معوات كوارزنت كا أغول حيال انتغن ودكت فسيو ما ايك سعرا كان يزيب الكالات عاولو دقمه ناو أفلو بتميسو يدو نابتوشي زرقيحو حانتي تغلال كروت كابتن سرفا زيادة تلخيار نيرا كاب صندوق أوتي دماغ أسيلو فتحه
እቲ ዝፈልጦ ዝነበረ ፍርሒ ጠፊኡ ብድሕሪቱ ዕፍ ገጹ ጠመተ። ንሱ እውን ኣይነበረን። ካብታ ንእሽቶ ዑፍ ትብዓት ከም መርትዖ ናይቲ ዝገበሮ መብጻሕን ፍርስራስ ባንን በርበረን ጥራይ ተሪፉ። ሓፊን ንታሕቲ ቆሊሑ ናብ ጥቕላል ጠመተ። ኣርእሳ ድማ ጥቕላል ቁፅሪ 1 ዝብል ነበረ። ንሱ ክነብብ ጀመረ። ምዕራፍ 8 ጥቕላል ምልክት ቁፅሪ 1 ሎሚ ሓድሽ ህይወት ክጅመረ ሎሚ እታ ናይ ቀደም ነዊሕ ዋና ውድቀትን ማእከላይ ህይወትን ዘውደቐት ንቆርበተይ ብሓድሽ ክትካየ ሎሚ ከም ብሓድሽ ተወልደ ትውልደ ድማ ንኹሉ ፍረ ዘለዎ ኣታኽልቲ ወይኒ ክኸውን እዩ። ሎሚ ካብቶም ኣታኽልቲ ወይኒ ዘለዉ ዝነውሑን ዝመልኡን ወይኒ ጥበብ ክሰጋገር እየ። ምክንያቱ እዞም በቶም ቅድመይ ዝመፁ ለባማ ሰብ ሞያ ወለዶ ኣብ ልዕሊ ወለዶ ተተኪኦም ሎሚ ካብዞም ወይኒ ዝጣዕሚ ወይኒ ክጥዕም እየ። ብሓቂ ድማ ኣብ ነብሲ ወከፍ ዝተቐብረ ዘርኢ ዓወት ክውሕጥ እየ። ሓድሽ ህይወት ድማ ኣብ ውሽጠይ ክበቁል እዩ። እቲ መረፅክዎ ሞያ ዕድል ዝፈጥር ኮይኑ ብዙሕ ልቢ ምስባርን ተስፋ ምቑራፅ እውን ኣለዎ። ኣካላት ናይቶም ዝፈሸሉ ሰባት ኣብ ልዕሊ ሓደ ተደራሪቦም እንተዘቕመጡ ሓያል ፒራሚዳት ምድሪ ይፈጠሩ። ግና ከምቶም ካልኦት ኣይክፈሽልኒ እየ። ምክንያቱ ሕጂ ኣብ ኢደይ ትማሊ ሕልሚ ጥራይ ዝመለአ ዝነበረ ሕጂ ሓደገኛ ማያት ኣቢሉ ናብ ገምገም ባሕሪ ዝመርሓኒ ሰንጠረዥ ሒዘ ኣለኹ። ድሕሪ ደጊም ውድቀት ክፍለይ ኣይክኸውን እዩ። ከም ተፈጥሮ ኣካላተይ ቃንዛ ንኽፃወር ዝኾነ ስንቂ ዘይገበረት ህይወተይ እውን ኣብ ውድቀት ከይትሳቀጥ ዝኾነ ምድላው ኣይገበረትን። ውድቀት ከም ቃንዛ ንህይወትና ጓና እዩ። ኣብ ዝሓለፈ ቃንዛ ከም ዘለዎ ዝቕበሎ ነይረ። ሕጂ ግን እነዝጎሞ ኣብ ጽላሎት ወፂና ብርሃን ፀሓይን ሃብትን ንመርገፅን ሓጎስን ዝመርሓን ጥበብን ምትክላትን ተዳልየ ኣለኹ። እዚ ድማ ካብቲ ኣዝዩ ልዑል ዓቐን ዘለዎ ሕልመይ ኣዝየ ርሒቑ ክሳብ ዝሃለኹ ኣብ ደርዲን ሃይስፕሬስ ዝወደቐ ወርቃዊ ሽልማት ከይተረፈ ፍትሓዊ ዓስበይ ክሳብ ዝኸውን ክፅዕር እየ። ግዜ ነቲ ንዘለኣለም ዝነብር ኩሉ ይምህሮ። ንዓይ ናይ ዘለኣለም ናይ ምግያፅ ህይወት የብለይን። እንተኾነ ግን ኣብ ውጭ ተመደበለይ ግዜን ተግባራት ተፈጥሮ ብተሃዋኽ ፈፂሙ ናይ ትዕግስቲ ጥበብ ክለማመድ ኣለኒ። ኣብ ልዕ ንጉስ ኩሉ ኣግራብ ንምፍጣር ድማ 100 ዓመት የድሊ። ሓደ ተኽሊ ትፍራሕ ኣብ 9 ሰሙን ይኣርግ። ከም ተኽሊ ትፋሕ እየ ዝነብር ነይረ። ኣይሕጎስን እየ። ሕጂ ካብ ኣውሊዕ ምኾንኩ ነይረ። እዚ ድማ ካብ ሸይጢት ዝዓበየ ምኾንኩ። እዚ ብኸመይ ዝፍጸም ምኽንያቱ ዕቤት ንምብጻሕ ፍልጠት ይኹን ተመኩሮ ዘይብለ ድሮ ኣብ ድንቁርና ተዓንቂፈ ኣብ ቀላይ ርእሰ ምድንጋጽ ወዲቐ ኣለኹ። እዚ ቀሊል እዩ ወይ ክብደት ዘየድሊ ወይ ፍልጠት ድማ ብስንክልና ትርጉም ኣልቦ ተመኩሮ ከይተሸገርኩ ጉዕዘይ ክጅመር እየ። ተፈጥሮ ድሮ ካብ ዝኾነ ጫካ ዘሎ ኣራዊት ኣዝዩ ዝዓበየ ናይ ሞራላውን ጫፍን ባህላዊ ድሌትን ኣቕሪቡለይ ኣሎ። ዋጋ ተመኩሮ ድማ ልዕዓቐኒ ይግመት። መብዛሕትኡ ግዜ ብጥበብ ርእሶም እናነቕነቑ ብዕሽነት ዝዛረቡ ኣረጋውያን ኣለዉ። በተመክሮ ዕምቀት ህርን ትምህርትና ግን መስርሕ ትምህርትና ንዓመታት ደቂ ተባዕትዮ ይበልዕ። እዚ ድማ ዋጋ ትምህርቲ ምስ ፍሉይ ጥበብ ንምርካብ ዘድሊ ግዜ ይንቂ። ኣብ መወዳእታ ኣዕዉታት ሰባት ተባኺኑ ትረኽቦ። ካብዚ ተወሳኺ ተመክሮ ምስ ፋሽን ዝወዳደር እዩ። ሎሚ ዕዉት ኮይኑ ዝተረጋገፀ ጽባሕ ተግባር ዘይክሰርሕ ወይ እውን ዘየድሊ ክኸውን ይኽእል እዩ። መትከላት ጥራዮም ዝጸንዑ እዚኦም ካብ ሕጂ ዝውኖም እየ። ምክንያቱ ናብ ጌትነት ዝመርሓኒ ሕግታት ካብ ቃላት ናይ ዘን ጠቕላላት እዚኣተን ይርከቡ። እቶም ዝዕወት ይምህሩኒ። ካብ ዓወት ምርካብ ንላዕሊ ንውድቀት ምክልኻል እዩ ዘድሊ። ምክንያቱ ካብ ኩነታት ኣእምሮ ወፃኢ ካነ እንታይ ኣለዎ? ዓይነት ክልተ ካብ ሽሕ ለባማትና ዓውድ ብሓደ ቃላት ዝገልጹ ግና ውድቀት ኩሉ ግዜ ሓደ መንገዲ ጥራይ እዩ ዝገልጽ። ውድቀት ማለት ወዲ ሰብ ኣብ ህይወቱ ዝኣተለሞ ሸቶታት ክበፅሕ ዘይምኽኣል እዩ። ኣብ መንጎ ሰብ ዝፈሸሉን ዝተዓወቱን ዘሎ ፍልይ ኣብ ፍልዮም ልምዶም ጥራይ እዩ። ጽቡቕ ልምዲ ንኹሉ ዓወት መፍትሒ እዩ። ሕማቕ ልምዲ ውድቀት ዘይተዓጽወ ኣብ ደገ እዩ። በዚ ከምዚ ተቐዳሚት ዝሕግ ንኹሎም ካልኦት ዝቐድም ጽቡቕ ልምዲ ፈጢረ ባሮቶም ክኸውን እየ። ቆልዓ ከለኹ ባርያ ድርኩኺት እየ ነይረ። ሕጂ ግን ኣነ ባርያ ልምዲ ኣይኮይነ ኣለኹ። ከም ኩሎም ደቂ ተባዕትዮ ልብሲ ናፃ ድሌተይ ንዓመታት ውህሉል ልምድታት ኣሓሊፈ ይህብ ኣለኹ። ዝሓለፍ ተግባራት ህይወተይ ድማ ድሮ ንመጻኢ ኣብ ቤት ማእሰርቲ ምእታው ዘስግእ መንገዲ ኣመልኪቱሎ። ተግባራተይ ብሸውሃት ኒሕ፣ ጽሊ፣ ስስዐ፣ ፍቕሪ፣ ፍርሒ፣ ከባቢ ልምዲ እቲ ዝኸፍአ ድማ ካብዚኦም ልምዲ እዩ። ስለዚ ባርያ ልምዲ ክኸውን እንተደኣ ኣለኒ ባርያ ሰናይ ልምድታት ይኹን። ሕማቕ ልምድታተይ ከጥፍን ሓደስቲ ንጽቡቕ ልምዲ ክዳልዉ ኣለዎም። ጽቡቕ ልምዲ ፈጢረ ባርዮም ክኸውን እየ። ነዚ ከቢድ ቅያስ ብኸመይ ክፍጽሞ እየ? በዘን ጠቕላላት እዚኣተን ኣቢሉ ክትግበር እዩ። ምክንያቱ ነፍሲ ወከፍ ጠቕላልን ሓደ ሕማቕ ልምዲ ካብ ህይወተይ ዝድርብ ናብ ዓወት ዘቕርበልን ዝትክእ ዝሓሸ መትከልን ልምድን ዝፍጠር እዩ። ምክንያቱ ካልእ ካብ ሕግታት ተፈጥሮ እዩ። ሓደ ልምዲ እንታይ ክገዝኦ ዝኽእል ካልእ ልምዲ። ስለዚ ነዞም ጽሑፋዊ ቃላት ዝመረፅኩም ዕማት ንኽፍጽሙ ብተቐዳማይ ኣብ ሓድሽ ልምደይ ንነፍሰይ ክግስጽ ኣለኒ። እዚ ድማ ከም ዝስዕብ እዩ።
نفس وقف طغلال نساسا معلت بستسوسنا أجواب كنبوبة كلمنا بزغزل طغلال مخادي مجمرة مثل ساقون زغالات كاسيلة كنبوبة بالعري أفرق معلت أو جزي مقويما نتنقالات كنببني عمودات معلت دمان زغالات كدقيمة كنببني ساقداس دما أبزاقات أمن تنقالات عاويلة كنببن كله خيو نصبحت نزي أجواب كدومي بتمساسا من قد نساسا معلتي كغتلي دعينا بزغزل طغلال جيري نزا أجواب نتوسع ساسا معلتي خدومي بزدم زغا أنتاي زفتسم أبجي تحوي مسيرنا كل سب إذن كان معلتو وخدق من كل لغة أو حتى جزء أو أكل أمري كونان جنك أقدس نبتغل أمريون كسرين إذا فتيم زي ذاك اسم سراو من شيء حلم زفتر موزعات جديدة بزي جبرو من قد كواسع زي جبرانيو قالنا جم تغلط بمسيرو أمري الناس رأسو مسكودو كبرابر كجمرة نقول قد ميري زي فرد هيوت كجمرة برتعيك والصغير نهاية كل عالي هاتينا عالمنا مركان نسوك فرحي كسعره أبزن بأسن حازن زوزح عالم نكون يخلي إلا كابزا أما نكون لعيك حقوسي أمودة تاخمت أبطلالات قبر مسخب تأسس كون كل زقت من نخونتات قبر مسخب أب حاسير كجي نزم تكبارات نعين مفتام كلل تقنيم ونعت الزخون مسلم متكالي يزخون بس خمسة حدش نسبون لمدي يولد منات حتى تكبر بقصة الخدقاقم كالي يزخون مفتام خاه باعتها يفتر كمون مفتام رجسنا أنت قانون بزحك زي مفتام بحر ود سبي بزحك زي خفت مغلق لمدي يغون أنا بارع لمدي يزخون تبر لم تزخون لما فقد النهاية لو ما حدش يوتي يجمر نعبيت حدش يوتي يجدنا قلنا قر يلن كابزن نمابات زيادة بحانتو عطي آيك خسرني وناتو تام عاتي ختم لسلا زي تخيل كعلون كتوكو أسلا زي تخيل لازم عاتا وخبزم تغلالات من باب كم لمدي كسورو يبلين آي كسوروني إذن أمنو سوكا معالتي أبدا حدش لمدي زحالفا وحدات همتات نتناتي زخوني حقوس عاود نمخفاز زخوني اشتواقات رأين حبتن سعبات تغلالات زلو قالات إننا نبوكون إندقنا إننا نبوكون حسات نوسوكا في تغلال قالات بقليل من أخذ تغلال كساقا قرنيو حادو عطرو وين إن مملاعاش حاز قصر وين يسكت وتغروت وين دمانا تنعوا في الدربة زوم كاب زمانات جميلهم زنوبرني وين يتبون كومو بزوح تسارينا ونفاس دربيلو بسوسرو يفريت رايو أبز المزيقالات تدفيو زلو كما مرحك ستيه حانت نتاون آي كفسسني زرعاو الدماء كوعتيه لومي أريد قربتي كم حامد كوينلو همونغو سوات نوبي حكم ملالسي نساتون جن آي كفتنيم لو ما حد سب كوينيه أو حد شو تيزر له معرف تشعته تغلال ملكة كوتر غلته نزام عالتي بفقر بلبي بسلام كبلالاي زي أكل عبيت وفرتات مستير عاوز لزخنه شوالانا حد والتا خمقلو يغلي ولو انهي وتكعني يغل يتزير حيل فقرت أي لبدك سبات كغف الزغل ومونز كساب زمالكو أعداقا كابتر أشياء على أيكونكم فقرت أوراعد كيك غوري لعليو كلاخل زغل حالي يلن ناتي مغنات كقاوم يخل يوم زربايون نساتون ويون خداون تيه أيكبولون يخنو قاتيون كنسكو يخل يوم وقاتاتيون كي ترفت ترتارخ سعبالهم يخليو قنا فقرين خلهم لبتات مستشوراتات نيتزوحل شكاز السلاسة للسحيز مساسليو إذا معت بفقر لبي بسلام قبل الله إذا خمي جريخ جبرو كعجين دحن نقول بفقر خطومته كم بحد جماه كولدي صحينا عاتم تسلزمو أو خفكره نزلنا منفس لزستريو كفكره من قدس لزرعين برهان كفوتوه كنا نتلمات كوخب لزرعين كفوتوه حقوس لبس لزسفوحو بحقوس كقبله لنفسي تازغفتا كم جوه كتصوره شلمات قبوس لزخون آفلتو خوبه انكفتات بدوس لزخون بحقوس كقبلومه نظام عالتي بفقري أبلبي بسلام قبل الله بخمي كي خزاربي نسالاتي كمسقنومي نساتهم كم أعرضي كوانيوم أعرضي كتواوعمي كم حواتي دماء كوانيوم كل جزي مغنات عصرت تقعد كوخوعتي نعمتها مغنات نمركافة يمي أي كسرحني نخالو زنك مستفتون كمال حسي كنكسي أو ودق مستدفة فأخونا من حسات كيش الدري أعواف نفاس بحر كل فترة بناي مسقانا موزيكالو أيكون نفت أريزو مسقنو ديك بتمثل موزيكا خزاروهم آيك إلني كحجين دحنا زمستير كسوغروني هوتي دماغ غيري زمعت زي فقر أو لبي سلام قبل الله
بخمي خواصا نقول عين الدك سبات كفوتومي منات وراكو أنت تحبه كدنا زقبو بحريات علوم بفقرنا تعذر اللبوم زهانوسو من نقدر تقرن سلين عفريسي أكون بفقري أو نفسهم كأتو دلات كسرحي أنا نتم عاب حلم زلوم كفوتومي منات نساتهم كان أوحني كل يوم نوركتات كفوتومي مناتو كمهور نساشغلو لنقصات كيف كرومي منات سبت رايوم نلوهات ملكوتاو سجغونو كيف كرومي هابتامات جنات سمواسة زلوم كيف كرومي دخاتات بزحات لزغونو كيف كرومي منسيات بزحزو أمنت كيف كرومي نتم أرغتت بتسكافل وطباب كيف كرومي نسبقات بعين حزن كفوتومي نتم كفاءات ملكوعن بزلوم سلام أمرو خفوتومي نظام عالتي بفقر اللبي سلام كبلالاي نتقبارات كالوت كن انتاي ملا شيخب بزيكا فقر كالي إلن كميس كم تفقر اللبي زيك سبات نمخفات مساري زخونة تفقر ونفلاتات سلين كناتن كوتعن مملاس والتايا مكران تسفى مراسنة حارش والتاي كهارمو آيك إلنيو إزيس لزناب كسل زغون والتاي أعبدا كلا للين بينيكم كلها وحس قوانانيو أو همتات تسفى مراس كالهدانيو حارم عالتن نخلو قديفة أمونغو خل عين سبات بزي صور زخيد كخوني الزمس قبرك دما سميلو عالكساب زلعال مساعد غاما زيادة يحيدن مكالخلون يخون بيرامن هيوتك لعلي كسكلي زمعت أبو فغري أو لبي سلام كل الله نبسو كبز رخبكو بخميكو قطمي أحد من قد ترايو صغير نرسي أمر كتي أفكرك أبلو زنقالة سجاتين بسقطاكو أنت تزربا أو أنت كرم كاين كرنيو عيني كفتحين أو كنفري في الشقطة كاسعبين أو دمسي كغاه كقالحين لبو دماه كخفتيو من على لبو فغري مستسمعو نبرتي عايفال زبل زمعت زاب فقري أب لبي سلام كبل الله لعلو كل دمان نفسي كيف كراي كم أمس قبرك دمان مسجانين أمري نفسين لبي زعت كل بغعنا خمر مريه لما ناس جاي كامة لعلفتي ما أيك حقوسني يقدسنا أكلاتي بسريتين بمطن كخبريه أمرنا يكفاتن تسفى مغراتن كخون فتي ما أيف كدني يقدس بفلتة انتباه من زمانات كالعليه نفسي عقب كون فتي ما آي كفكرني يقدس بأسان تنون صلوتن كم قوي لبيك قليلن سعورن كون فتي ما آي فكرني نزام عالتي بفقري أب لبي سلام كبل الله كاب حجين دحر نخلو ود سب كفكري كاب زموت جميره كل سب تسألي كاب سراوري يفتح ونطا آنا سب كتسأل قزي بلين نسبت كفكرم تري كابزاهم متزي أمون قد السبات نزد اللي كل سقم تغسيه بفقر مشتا ميسي عسوي كعبيه كان غلط ولا تزيب لي بفقر تراي كعوة غيريه بزين السوق كل فلتة كلتن عالم ولا أنت ونينه كفشله نزام عدي بفقر السلام قبل الله كعوة دمايه معراف عصرته تغلال ملكت كتر سلسته كساب زعوت كقتله أما برغوان من أسات أو عربوسن أقباب عميدا يفتنو نفسه كمنا مناب قلبيت عمتين بلان سازواقوم بيكادر كتقوع يفكر اللهم بالحرج جنت نفسه كف بعرب مسألة بزحق جين سدلونا تزرقا قطو يمزن وراكو أتسنكي انتالو بتنكاق يمزنو كاب حجين دحر عنونون نفسه كف معاتلي بتمثل بمنقدي بهيوت كفتني انت تسانعي انت قتيل نقلميت مزقاس انت قتيله خعوته أنا خصاب زعوت كقتله بسعرتنا بز عالم عايتواكن وتكون أبصر وري أي حلفنيو أنا بقاسي كدفع زتبه بقي عيكونكن أنا أم بسايم سباقي مزراب موقعاس مدقاس أي مرسن حمام تلابع سزغن نتم زبخين زمارن أي سمعمني من سباقي عيسن بارو محرد وتكت عدليون أي كوني كساب زعوت كتسني شلماتي وتعمود أتنفسو كف قعزنبر أبتقام الجمرتا أيكونن كمون أبشتين مبصح كندي سقومتات كان زدلي أي وابني وركات جنا أما برشح سقومتك قات من يغلي جنا عود دحر زغط سربده علو ناب عود كساب كندي كم زقروكو أي فلتني كل زي خالص سقومتي كوسدي زي فايدة زي ولو انتقين كال كوسدي كال دماه كوسدي حاد سقومتي أو حلوان بزح كبيد أيكونن كساب زعوت كقتلي كاب حجين دحر نفسه كم عاد زورو تعرف كم حد سبع سنين كي قابل على سحيل ترى جري خزدا
قدامي تفعيت أفتح عنجيت سنبرات كسعب أيكلني التخلي وساسي ونكومو نفسه كيف سبعت نبع شو تخون يغليو سعيد زي يقول كمثل يغل تسعد عموداتها بدمرنا أشتهر ما تودع يغل سلازنا يلو مسعركة تماسس عليو مستقبل بات حصول لطب زنابي مساسل نبرز بد العتاته نمدرز بره كوكب نت بيراميد هنس بارع نعاش فتنة هالتدقاقيوم زغنا وتيت زيمتو كمسلو يغليوم نحاولتي ببحادة بحتوب كهانصي كساب زعوت كغتلي سعرت فتيمة أو قمت آيوتني كان مزقب قالتي مقورات آي كأنيو آي كوني وزكت آي سرحنيو تسفى مقورات زبلو قالت كحكومي كمون قالت عياش زغون زبلو قالتون كحرقاتن كان مزقب قالتي كوبتومي تسفى مقورات زبال الحمام أمرو انت رغيفن كفوسو آبرتي عساري أو غرين زلو عنكفاتا الشلي اللي عينتي آبرسي آب زلو علاماتات كيتنعي أنا غصاب زعوت كغتلي نتيت انتاوي حقي ما أكلاي درجة من نوابرو ذكري نسبق دماغ كغيري نفسه كيف زي مشاد أبزغط الفتن عوتناتي كم زو سخفيتي خطني نفسه كيف آيفال سمعونا بدمسي واخ قربانيو نفسه كيف زرغبو قيش من بان في الشغطات راي زدالوني كمتسي دماغ نفسه كيف زقات من الحماق عد الزاري نايت واحد صبو عدديو لمعلتني من نقلي تخلون اللو حاسب نقعوت بوزح جزي خفشلالني كساب زعوت كغتلي دقيمة خفتني نفسه كيف عنكفات كم ترى بدروه كغطري اتبحرنا ناتو معابل مسكارين نقطع نفسه كيف وبلا بمورات بمهارن كتسنع كلتين كمعابلني كساب زعوت كتسنع كغتلني كعجن دحر كال مسير نايتهم اب سحج وص سبات كمهارن اب قبر خولني نفسه كم معلتي متزازمت عودي ودكت بزملكت توسخ حدا مشطاخ بصح ختني حساباتي نيت زدخمه اكلاتي ناي غزاي مس املكتونت ناي مخفتنا كقومي دقيمه خغبري بعوت نوعصو حدا تخاي فتنه خغبري ازي انت زي تعوت دما كال فتني صورت معلتي بودكت كودا فتيمه اي كفكني بزي دما ناي صبح عوت زري تخيله ابعلتهم سوسنه غلوتهم زقارصو زي شجر بلچا كركبيه قالت قاسو مس اقارط وشناتي كجمريو قوعي دما كمليو كساب زعوت كقصله كمون نايت مال عاودنا نايلو معقبت كسحتنا اي كفكني موناتو اذا عابني على مسرت ودكتيو فسامتات نايزا زحلفت معت تصب يكون حماق رسعي اذا بهوتي زبلت معت كم تكون بمانتا حادا صحي سلام كبلاي تنفاسي اباي كساب زحلونتي عوت انا يصنع نحج كابتم اتيوم زعابي متكلات عوت فريتي وكل جزي انت تصنعي كعوتي كتصنعي كقصلي كعوتي دما معرف عصرت حدا تقلال ملكت قصر روعته أنا ناي تفطرو زعابي تأمري كما جملت جاءت كاب أمري لبي عينتي إذني أداوي صغري أفترأي أيفلتني كلام حجز مسألة زنبت بعد ما زمسأل لك خمس خمايز خيدن زاربن زنقصقصن زحاسبن زغل يلن كلهم دك سبات عواتيهم قلنا نفس وقفهم استفليهم أنا فولي فترتي أنا ناي تفطرو زعابي تأمري أنا ناي إنساتات من قسوكا أنتقنكو موسى إنساتات راي أكا عقبني هاو شي كابزي تقورتي حالف حالالتا يندلمو وعيلو دمان منفسي كابزي حشر نخول كاتسالو قطعي خوين لو كوغو دماي نزا حالالتا زي عقبت كنفحن كفلينتنا عالم كأوجني ولا حدا ناتي كرقمو أيكني ولا حدا ونتشز ملكت كقبر أيكني ولا حدا نصحفي كرقمو أيكني ولا حدا نولادي كفري أيكني كمون أبزخون البلك خمزناتي ناي مشات عقم يبلون كابزن دحا نزي فلينت ناي نبرز زخون رئيس ماركت كوماليه ملو بملو نخديب دما حاليو أنا ناي تفطرو زعبي تأمري نخالد ممتاز قبر فتنة كنتو يدمخانو دعدقيم آيكو قبرني حاكون دس فلينتي أعلاقان مريد كقمت ديه كأوديه كوخشوت ايه كعجو فلياتات كوغول لخ جمريه تماساسال نتي كحبا اللوو كومو دوان زمت كزي اب شوتو اقعد كقمطو ليه شيات اقحون كاب كلهم كالو استفليه بتفلي زباله زحبنيو انا فولي فترت تفوري انا بركي ابسحات واغا زلو انا خبري انا ناي مودات افرياتني اشحات عامتات فلقتي ስለዚህ ካብ ኩሎም ቅድመ ዝነበሩ ሃጽያትን ለበማትን በአእምሮን በአካዝ ሓሽዓት ቅለኒ
كيلتي أمروي لبي أكلاتي جن أبصبر بحتى يخولهم دو كولو كبسبسو كموتو أي كفكني درت أروع عقملني نشوك فالحنقول ترايز قطر نشوك ولا ترايز عطف نايت مال عوضات ميتي ويبدعلي كود صغير زدما كابلو مجمير كوغبري دهدقم نايت مال عوضات أي كعقمني دهدقم كونت أنا خيترف أبتزلني بزحك عمن كم زغل كأمني عايزين يشتغلون تكبارات أبرز موداس أي كوافرني كمود كجبري مناتو تزفرين نتعمش تمتايز كون زلوا كم تسولت كوين خود يبلين سلمتاي تعمرنا من اللوم تكباراتي كوسفحو زي كل أنا نايت بطرز عابي تأمري أبدا مدري بعقاتامي أيكون كن متي أنا أبزل لق علمان إتعلامان إنبان مبصحن إنبر إغلي حصا خوين نمشرشار أيكون كن كابحن جين دحر كل زل على إنبان محخار كل سعري أقبر خو عليه عاوي دم خصام محرز زنب كتكم عليه تعاود سوي نفسين بزعوات شط أقوى زلنا أفتقه صغير بزغا مشتاي كعبيو أنا خلما مدي كما حيشي إتنبرتك شيء زارو قالات عالم زين مويا زهان صلو مثلا زغنا دما بزحد ناي مشتا زرباي بولس نزقرب عبابتن عاوتن كم زرغو فتيمي أي كرسوني كموت سنم قبارين تسقاتاتي نمحياش بغتصاري كتعري ونات قولهم زسحبو تسقايوم أنا نايت فوترو زعابي تأمري ساعتي أبتنا هموت بدوه كبديو تكباراتي دما كرسع كاكزنيو سقمات كزاي أب كزاي كترفي أبلاغا خلوخو بزعوا سداي والحانتي أيك حاسمني كموت سقمات علاقا أبلاغا كترفي أب كزاي كلوخو بزعوا مويا والحانتي أي حاسمني وناتو زين فاريك داخو موشتا زخوناي أبلاغا نسبة زخون بوتا يلن أب كزاي ون علاقا زخون بوتا يلن نفسو وكب أبتخالك كفتح إيو زيد ما كلتي أم تمارعي خطنيحي تفراريم كتصنحو ألوم أنت زي كوينو موياي كموتي إذناي زمانات سجن ترنتيو أنا نايت فطرو زعابي تأمري نقريو أعنتي نقحاسب أمرو توهيبني حجد معاوي مسير هيوت فريت اللخو منات عمود أتاقول سقماتي تسوى مراتين كان زالبين أبعبك قاتا مثل زلو سلزردا زعوا سبات دحر دقين بيت زخر وخرا وانتي أعنتي تخفي تسلزلوا أي عشوني كنا شاركي يختمتي أي كتالني أنا نايت فطرو زعابي تأمري أنا بفقر هذا سبع علامات لسولتكو أراوي تغلي النفاس زنام كوحي كلايك كم جمرت عين ورن عبد الحلفة وانا زحك أقومت آياتو قنيري كافي جند عرهي وتيك خرصان كمورحني أنا زعابي تأمر تفطري تفطر سعر زبال آيات فلتنيا عمودات هنسات عواتي تكوينة توتس أنا دماء كومو مس نفسو كف عود دماء اتزغص الكاسي يخبد أنا خعوبتي فلي يومو عاوشاتي خووني أنا نايت فطرو زعابي تأمري معرف عصر تغلته تغلال ملكت كسر حاموشته إذا ما عتزي أنا مودات أنا منبر علتي مسيلة كنبراي أبدا تعرف هذا دحرو معزيك أنت كسرعي فلما حانت نتبطب عابر الحسام أنت كي تبسس نتمت حازي هيوتك عطوي نايت مال حماق عدل نايت مال السعرات نايت مال قنزة لبي إن حزنك وحان تدغيك عيك بخني وانا تسلم تايت سبو دحر حماق إنه وحفو كنبر حسا أبرتشكو نلعلقو حزي خلجو صحي أب تعرو البوتا أخت برغ أب تفرقو البوتا أخت عرب تخليا نايت مال جيكتات داق ماي كتنبرون كترموني كالجو نايت مال قصي تميش ملقت قبروي كالجو نايت مال زنبركو ونسنت كملس يغلجو تستزرب خفاءات تسبرت صفعات تفتر قانزا خمسو يغلجي هاي فالون تمال نزل عالم تقبيريا دير عد بزعبا هاي حسمني إذا ما عد زانا يموداتا ناي من باري علت مسيلة كنبراي تمال رسع بزعبات صحون هاي كحسمني سلمتا إيه حجيك زي زواغن نايت سواح حوصاقن من نايلومي برشوكو خبعز يغلجيو نايلوم نقصة حاي كل تجيخ تبرق تغلجيا عم نايلوم خوينات سباح تقبات كفتسمي غلجي ورك أمنا لهم بورساق قمت يخلديو نايت سواح قول عالهم خولد يخلديو نايت سواح موت سلالة مدحري تدربي لومي حاقوس كزرق يخلديو بزعوا فتسيما خمس كرول زي كل فتسامتات كيتشن يقبع ديو نرسي بفتسم بزي فتسم سقامات كساقياز جي زلني هاي كونن سباح مسمالي تقوي رخد تدكس أنا دحر دقين بزعوا هاي كحاسمني إذا ما عاد زي موداتا ناي من باري علت مسيلة كنبراي إذا ما عاد جاء تريفات نزلا إذا ساعدتنا موداتنا عمري جزين
نزام مبرق صحي كم حركة وسنا قفء وسبح وقص بأويات كقبله عالم نزهي بحدش معز ما هو عللنا والكو أمسجنا كمون نخلهم تمتمال مبرق صحي سلام زبولو زنورو لهم هيجاو زيكون عاقمد مؤتاو أنا جن هيجاو بمخاني لبي بحقوس كارميو بحق عدلنا سبيع نايلوم ساعات دما توسخ طايو زي قبع سلمتاي قالت كواي زحاشو كم منبار مستفانو عن نزات توسخيت معرتي كوهاب تفقيد اللي نعطي قنا علامة زي تفتسميناتهم قصة تزازم ديو إذا خال عدليو نزسب قون نخون زلني عبت فترة علامة قالو ديو إذي أعزق بلالا معالتي ديام إذا أنا مودات أنا منبار عدد كم زغونة حاسبة كنبراي حانتي وطريا زلاتني يود ما معك نجزي مركال أيقونتن نتحرك بخون خلق نتخالي يزعن وزلقو لو ما أنت أبغي نايم ودات أنا قصة هو تيزعن وزلقو سلزنا سوق ساعتنا إذا ما عاد زياه كم لسلزيك الآخر بيرخريه نايلو مجزي نسبح عقبو أيكلني نفس وقت دغنا إذا ما عاد بغلط إيديك حزن بفقرك نغن كواقال عليو عيناه زموت سبيغه ولا كل ورك بفقدو انتهى بكال تنفاسك جزء زخل عبز قص ساعات انت وقا قمت ادفر وقا زي بلوم كجبره كاب قتلت جزيه بفتصم كرحقه مدونغاي وي منزف عمامات بجبري كعنوه متطار ابتحت امنت كقبره برسمت من اكلاتي قورت يزبل فرحي كوغدي سرع الوقف ايك سمعني سرع الوقف بفتصم زلو ايك تنحني سرع الوريسات زلووتا اي وصحني كاجن دحر سرع حرب المحضر مالك كابتم زفقرم سبات نجم كدانن ويوعي مسرع مخاني يزفلت انا سرع ايكون كل انا ناي فقر سبيع لما فقرين لعل عاقمي كرقاقس ناي موداتا عدليو اذا معلت زي ناي موداتا ناي منباري علت مسيلة كنبراي ناي لوم عمام لو مخفطومي لو مدكي بنسنتب كحنت طومي سبح جن كتوفيهم انا ونكمو لو من سبيتي بتعم قالت كحافة سبح سقط أفيع أنا ونكمو لو من حدث تسجم عاركي كعللي سبح دقيم حاجز أي كحدثني عويات وين أي كسمعني لو من نفسي بمسوات نسرحان كبير سبح زهو يزغون زقبولو أي كلوننيو إذا ما عاد زي أنا مودات أنا من بارع عدت مسيلة كنبراي ناي مودات أنت قوين دماز عبي حاولتي كهوني إذا ما عاد زي عبي هو تيزبلست معلتي كجبراي إذا ما عاد جاء نفسه كبدغ ملو بملو إكستي طعمه طعم كمسجنية أنا زعوت نفسه كب ساعات كم زقطر يقبره نفسه كبدغ دمان حد واجز لو نقدر تراي زخفره كابزغنا وان لعلي كسعرن شوالا تدين وفويتا كبغين كدف أمي دعريو كقتسليه كابزغنا وان لعلي صاوعتات كبتسميه كابزغنا وان لعلي عاقوحتي شيء كابزغنا وان لعلي وركي كركبين نفسه كبدغ نايلومي كاملاي تماري ساعات نلعلي فرزلو كوني ناي مودات هناتي زبلتت كتكون ألوا نزا معاتي ناي موداتها مسيلي زعوت انت زي كون دماه تنبر كيخي امزقن معراف 13 تغلال ملكت قطر 6 لومو قويتا سمعتي كوني اتمعبل يناوت تانيحي هاد كرمتي غيد حاجة دما يمتع حاجة هاسس كور دما يوسق صحي تبرق صحي تعرب ورحمة أتبره ورح تتفق اتنا عوافي بصحة اتنا عوافي وكسا عمباوتاتي عمبو عمباوتاتي رقفو زري زرع قوي سيساد كل تفطرو عودتيو أنا دما أكل تفطري سجلك عخمت وحج سمعتي اللعا سمعتي زحل يوم قويتا سمعتي كوني معالتا وكابت مال صغير سمعت حيزي زبرابر إذا خاب بزحزي تردان ملك التفطروي نايت مال حاقوس لوما حاقوس قيرو كمتسيو نايلومو قوهي حاقوس كغيريو أوجي تشكر قاري ألو بغطال خاب قوهينا بحاقوس كافسانا بجنكت كاب حاقوسنا بقوهي صغير كم عمباباتات نايلوم بلو ملو حاقوس كاسس كنكت تسفهم وراس كخونيو مساجي جن كم تنايلوم زموت عمبابا زريت سباح عمبابا زسكم كومو نايلوم حزمو زريت سباح حاقوس كم زسكم كذكريه لوم قويت حاقوس سمعتي كخوني نفسه كف معالتي أفراي من تخون زيوم كامي جيرخ ملكم علني مونات سمعتي يكون عند زيكون إتا معالتي فشلتي تخون أقراون أعتقد أنه عاوكنا تتأيريم زمركوسو أنا قلنا يقدر يكون تاتي يزفتر وهو مساي كم زقو عد ما يقبرو زنابن تسألماتن تسفى مغراتنا وعماوي لي انت عمتي الشعو زنابن تسألماتن ألو تو أرأيان ملاشيم زهوني
ሓንቲ ንብረት ከዓ ኣይገዝኡን እዮም ንዓማዊል ሓጎስን ኒሕን ድምቀትን ሰሓቕን እንተ ኣምፅሎም ብሓጎስ ምላሽ ክህቡን እዮም እዚ ከዓ ሰሓቕን ኩነታት ኣየር ቀውዕን መሸጣ መኽዘን ወርቅን ከምፅኣሉ እዩ ሎሚ ጎይታ ስምዒተይ ክኸውን እየ ነብስ ወከፍ መዓልቲ ሕጉስትን ኣፍራይትን ንምግባራ ከመይ ገይረ ስምዒተይ ክመልኽ ኣለኒ ነዚ ናይ ዘመናት ምስጢር ክምሃር ኣለኒ ድኹም ሰብ ዝበሃል ሓሳባቱን ተግባራቱ ክቆፃፀር ዘፍክት ክኾን ከሎ ሓያል ሰብ ኮነ ሓሳባቱ ክቆፃፀር ተግባራቱ ዝገቲ እዩ ነብስ ወከፍ መዓልቲ ምስ ተበራበርኩ ብሓይልታት ጓሂ ርእሰ ድንጋፄ ውድቀት ንቕድሚት ምምራኸይ ነዚ መደብ ውግእ ክኽተሎ እየ ጭንቀት እንተ ተሰሚዕኒ ክደርፍ እየ እንተ ሓዚነ ክስሕቕ እየ ሕማቕ እንተ ተሰሚዕኒ ጉልበተይ ብዕፅፊ ክገብረ እየ ፍርሒ እንተ ተሰሚዕኒ ንቕድሚት ክጥሕድ እየ ትሕትና እንተ ተሰሚዕኒ ሓድሽ ክዳን ክኽደን እየ እርግፀኛ ኮይኮንኩ እንተ ተሰሚዕኒ ድምፀይ ከልዕል እየ ድኽነት እንተ ተሰሚዕኒ ብዛዕባ ዝመፅእ ሃብቲ ክሓስብ እየ በቕዓት ዘይብለይ ኮይኑ እንተ ተሰሚዕኒ ሕሉፍ ዓወት ክዝክር እየ ቁም ነገር ዘይብሉ ኮይኑ እንተ ተሰሚዕኒ ዕላማታተይ ክዝክሮም እየ ሎሚ ጎይታ ስምዒተይ ክኸውን እየ ካብ ሕጂ ንድሓር እቶም ትሑት ደረጃ ብቕዓት ዘለዎም ጥራዮም ኩሉ ግዜ ኣብ ዝበለፀ ደረጆም ክኾኑ ከም ዘለዎም ዝሓስቡ ኣነ ግን ትሑት ኣይኮንኩን ኣብ ሓደ ግዜ ብቐፃሪ ኣንጻር ንዓይ ናብ ታሕቲ ዝነቕጡ ሓይልታት ክቃለስ ክሕልፈ እየ እቶም ከም ተስፋ ምቑራፅን ጓህን ንምቕላል ቀለልቲ እዮም ግን ዋላቶም ብፍሽኽታን ዕርክነትን ዝቐርቡ ንሳቶም ከድፉን ይኽእሉ እዮም ኣንጻሮም እውን ምቁፅጻር ፈፂመ ኣይክገድፍን እየ ካብ መጠን ላዕሊ ርእሰ ምትእምማንነት እንተ ተሰሚዕኒ ውድቀተይ ክዝክር እየ ካብ መጠን ላዕሊ እንተ ተጨኒቐ ሕሉፍ ጥሜት ክዝክር እየ ዕግበት እንተ ተሰሚዕኒ መወዳድርተይ ክዝክሮም እየ ናይ ዓወት ህሞታት እንተ ተማቒረ ናይ ፍሽለት ህሞታት ክዝክር እየ ኩሉ ዝኽእል ኮይኑ እንተ ተሰሚዕኒ ንፋስ ደው ንምባል ክፍትን እየ ዓብ ሃብቲ እንተ ረኺበ ሓንቲ ተዓንገለ ከብዲ ክዝክር እየ ካብ መጠን ላዕሊ እንተ ተሓቢርና ሓንቲ ህሞት ድኻመይ ክዝክር እየ ክእለተይ መዳርግቲ ዘይብሉ ኮይኑ እንተ ተሰሚዕኒ ከዋኽብቲ ክጥምት እየ ሎሚ ጎይታ ስምዒተይ ክኸውን እየ በዚ ሓድሽ ፍልጠት ድማ ነቲ ዘለኹ ስምዒት ክርድኦን ከለልዩን እየ ምስጢር ኣእምሮ ስለዘይፈልጥ ናይ ሎሚ ሕርቃንን ነውፅን ክርዳእ እየ ንሕጂ ናቱ ፀርፊ ክፃወሮ ይኽእል እየ ፅባሕ ቀየርን ክቐርቦን ሓጎስ ከም ዝኸውን እፈልጥ እየ ድሕሪ ደጊም ንሰብ ኣብ ኣኼባ ኣይፈርድን እየ ድሕሪ ደጊም ፅባሕ ዳግማይ ኣብ ልዕልቲ ሎሚ ብፅልኢ ዝቐርበኒ ምድዋል ኣይስእን እየ ሎሚ መዓልቲ ብሓንቲ ሳንቲም ዝተርጋለታት ወርቂ ኣይገዝእን እዩ ፅባሕ ግን ንቤቱ ብገረብ ክለወጦ እቲ ብዛዕባ ምስጢር እዚ ዘለኒ ኣፍልጦ መፍትሒ ዓብ ሃብቲ ክኸውን እዩ ሎሚ ጎይታ ስምዒተይ ክኸውን እየ ካብ ሕጂ እንድሓር ኣብ ኩሉ ወዲ ሰብን ኣባይን ዘሎ ምስጢር ስምዒታት ከለልዩ እየ ካብዚ ህሞት እዚ ኣብ ነፍሲ ወከፍ መዓልቲ ኣብ ውጨት ዝበራብር ስብእና ክቆፃፀር ድልው እየ ብመንፈሰይ ብኣወንታዊ ተግባር ክመልከ እየ ስምዒተይ ምስ መለኩ ድማ ዕድለይ ክቆፃፀር እየ ሎሚ ዕድለይ ይቆፃፀር ኣለኹ ዕድለይ ድማ ኣብ ዓለም እቲ ዝሓይለ ሸያጥ ክኸውን እዩ ኣነ ዓብ ክኸውን እየ ምዕራፍ 14 ጥቕላል ምልክት ቁጥሪ 7 ንዓለም ክስሕቃ እየ ብዘይካ ሰብ ክስሕቕ ዝኽእል ህያብ ፍጡር የለን ኣግራብ ምስ ዝቖስሉ ክደሙ ይኽእሉ እዮም ኣብ ምሮር ዘለዉ ኣራዊት ብቓንዛን ጭንቀትን ክጭድሩ ይኽእሉ እዮም ገና ኣነ ጥራይ ናይ ምስሓቕ ህያብ ዘለኒ ኣብ ዝመረፅኮ ግዜ ክጥቀመሉ ድማ ናተይ ሓላፍነት እዩ ካብ ሕጂ ንድሓር ልምዲ ስሓቕ ከመዓብል እየ ፍሽኽ ክብል እየ ምሕቓቕ መግቢ መስርሒ ድማ ክመሓየሽ እዩ ኣነ ክጭድር እየ ፁረይ ድማ ክቐለል እዩ ክስሕቕ ዕድመይ ድማ ክነዊሕ ምክንያቱ እዚ ዓብ ምስጢር ህያው ነዊሕ ዕድመ ስለ ዝኾነ ንዓለም ክስሕቕ እየ ልዕሊ ኩሉ ድማ ንነፍሰይ ክስሕቃ እየ ምክንያቱ ሰብ ንነብሱ ኣዝዩ ኣርዝዩ ንክወዛ ከሎ ዝያዳ ፀቕጢ ዝፈጥር ኣነ ፈፂመ ኣብዚ መፃወዲ ኣእምሮ ኣይወድቕን እየ ምክንያቱ ኣነ ዝዓበየ ተኣምር ተፈጥሮ እየ ገና ብንፋሳት ግዜ ዝተወዛወ ዝተራ ተኽሊ ድየ ኣይኮንኩን እዛ መዓልቲ እዚኣ ዘለና ስክፍታ ድሕሪ 10 ዓመት ዕሽነት ኣይመስልን ድዩ ስለምንታይ ነዚ ናይ ሎሚ ንኣሽቱ ፍፃመታት ክርብሸኒ ዘፍቅድ እዛ ፀሓይ ቅድሚ ምዕራባ ኣብ ሩባ ዘመናት ቁም ነገር ዘይብሉ ዝመስል እንታይ ክኸውን ይኽእል ነዚ ዓለም ክስሕቃ እየ ንባዕተይ ወይ መርገመይ ንኽወፅእ ምዘር ሕርቐኒ ሰብ ወይ ተግባር ክገጥም ዘለኹ ኮይነ ክስሕቅ እየ እዘን 4 ቃላት ክሳብ ኣዝዩ ሓያል ልምዲ ዝኾኑ ክደጋግመን ፍቃደኛ እየ ጽቡቕ ዋዛ ስጋታት ካባይ ካብ ዝረሓቑሉ እዋን ብንቡኡ ኣእምሮይ ክርእየን እዘን ካብ ጥንታውያን ዝመሓላለፋ ቃላት ኣብ ነፍሲ ወከፍ ፀገም ክስክማን ንሂወተይ ሚዛን ከትሕዛን እየን እዘን 4 ቃላት እዚኣተን ካብ ሻው ምሕላፍ እየን ንዓለም ክስሕቃ እየ
كل عالماዊ ነገር بحቂ ክሓልፍ እዩ ብቐንዛል ብምስከበትኩ እዝውን ዝሓልፍ እዩ ንነፍሰይ ድማ ከፃናንዐ بعوض بسبب حقوق أزون زحلف إن نفسي ون كاتنقعي بدخلنا مستحنوكو أزون كم زحلف نفسي كنقرأي بعبت مستشمكو أزون كحلف نفسي ون كنقرأي هو حكة بيراميد سر حسب أبيالو أو شيء من دو أيكون تغيرو البيراميد ما حد مع التعب حصة أي كبر ديو كل نجار أنت زحلف كون إسلام تاني لو من خصاب كنت زيجنا أنا بعلم بس حاجة يزعوت نظام عالت بسحاق سئلاي نظام مشاش بدر في فريم كجبرأي حجوز كخول فسيمة أي كسرني يقدر حزن دما أزيو تحس كوين اختنيه نايلو ما حجوز لو مخصنا مع غريه أبصارنا زخ زل أخلي أيكون كن أو عتروز يدحن ويدون أيكون كن نتصبح قدحن أيكلني أبصار معالت خزر عن كعد سدن ألو زد ما خجبري كاب حجين دحرنا عالم كسرقاي مستحقي لما كل نجارتنا بعقوب عاون وخورديو وركات هيك سحقية قبلنا حدش حلمي دماغ خطأ فيهم عوتات كسحقية نواقوم دماغ صحبيهم كفات كسحقية نسو دماغ كخونيو بالسنة نقر كسحقية نسو دماغ كسسنن كبزهنيو نفسه كيف معلت في الشغطاء أبقالت في الشغطاء من زوجة رأيو زهون إذا ما بنفسه فتوت إغورو نعلم كسحقية كاب حجين نهارنا معطرها تراي خفسس موناتو من يقاهي وين يتعصى وين يبسيش تقاب علاقه واقعي يولومن نفسه كيف الشغطاء بركي كغير نفسه كيف قال ما كاول بيت الزربي حاول تخانسنيو كساب كن زي أقدس كساب كن زغور كساب كن دز حيال كخون نفسين عالم كميجيرا كام زسحق كساب زر الصفحة ما أي كيف كني عبد قد جوت رقم قلعة خطني حيا موناتو رقم قلعة تراي ونخالد تعلنا من تمات كل زهلوني كمرو ما نقالن لعلك سبزت من عرضي بزوع عايكن وهنيه نعلم كسحق عيه معرف عصر تحمشة تغلال ملكوت كتر شومنته لمواقع بميت عز في كعبية حارغز لنحد عبسب تدقاقم انت تنكفوه نفس الكيز السري حالة تغلزلو قراب سب انت توسخوه عمر قرات يقون قرب قبروس سب انت تنكفوه بعد في بزاح سبسة تنقفت تقرب بقع النقوس كران يخون قوستن كان عنشيتن تقرب سب انت سرحو واقو ميتي وشعيق بزاح يخل اتسمي تصور شكا غمو قبر ايكل دي لمواقب متعز في قعوية انا مسحار خفسة سمساتات قتم زغل اخل سرناي يزمات حسل اتسرناي ابس ان تقوميتون حاسة مخصاص زمقب اردوكان ويدربه ويدما أنا بحرج كسترني فوق إنجارة خوني خال ويدما أمدري تغميتو قعبه فقدوني خال ويدما أمدري تزريو حانت فرش حتى فريت وكا أنا مستغل السرناي ما ساسلي بحد النقر ترايز في الله السرناين حسن ما أخمق من إنجارة خحرس ويونك بازا حتى كالكمرز آي كألنيو نعيقن مريش علني هو ثيدما أنا حسن ما أخمق بآي فكرني أبتت أخا وحود كاتن تسوام غرات كدربي آي كفكرني بفقات كالوت كسبرن كبلعنون أكلني لمواقع بميتعز في خعبيه كعبن كبزعن زغل سرناي أمدري خزر اللوا وتكتين تسوام غلطين دنكورنا جي مخالين دماغ بس الكلفتنا ليليو كم تسرناي زنابن صاحيون وعين فاسل انتراغب تراك وقل زعم ببقانون حلمين وفتسام آكالتين أمرين يليني سرناينا ملقو من خعبقن بفقات تفتروغ تبالو أنا قن عجاي كمرس حايل لني كسبي عايد لننيو لمواقع بمئة عز في كعوية نزقن بخمي كفتسم يخل ما جمرتان معالتن سومون نورحن عامة هيوتي شوتات كغمتي كم سرناي كرفيتو سنجو موقع جميلو نقعب الزناب زديو آنيون هيوتي كرمي موقع علامات كلون لو علامات هذي أم بفتام كابزة حالفة بزولة آفة أم بمئة عز في كعوية الزين مساء الزورو المعكن خونيو علامات هذي آزي العلم خانفتي ما آكيشناني مناتو كنا تنور هي أغني عن سر الموقع يخون لم واقعي بميتعز في كعبيه علامات ولا أزجمر يكونوا أكايدي أكريومني أنت تعان كيف تنسي عندنا يعود وتكتهي لما عامل كتلنيو مناتو كلهم سبات نفس الدرجة نخوصو حب زيك زيك عنكو فلوهم كابتن كاتن عن كلين نتاخوين متكلي ديني أنا تغل تفاح أيكون كون أنا بقي أيكون كون أنا سبي قالت بتشكون بعتي سرعو عنها بناتي حاولتي خانتي
لومو واقعي بميتعز في كعبي كم سرنا بقول مهرت نخب نصحي نمريكا توم قزل واخم دما ابزن طلاله زلو متكرات نيوتكم قو حلمنا كونت كغيرن يوم تمالز فصم كون نفسه كتغبار لوم خودو هي نايلم عمبا بعمي كديبي صباح دما نلعل كديبي اتزقصل دما خاب صباح نلعل خوني كاكل تغبار مبلاص اقداس ايكونن ناي غزار سي تغبارات مبلاص علاماي لوم واقعي بميتعز في كعبي كمون كم توعي نفاس نسرنا ينابست زمرحوتو نفاساتون دمسينا توم زسورحو خوزومي قالتي ما عاوتي علاماتاتي كبسوريوم حانسا مستزاركو قز كيسين كذكرم اي كفكذني انا نفسي كخوني كلهم بزراباتاتي يسعو كان تنورو حجيق نمرباتين حلمين كسمعيوم بزغا قالتي استفاتسا مقبر خطاب زخون مهدمي اي كلونيوم لما واقعي ببيتعز في كعبي لومو واقعي بميتعز في كعبي عن الشعمامات مسرح خام قبني زحسبو الودك سبا زي سرحو سرح انا صرحي كل جي قبطتن كل عليك كعممي ابعلاقا بزلن بغعات فتسيمي اي كعقبني انا كل جي علاماتاتي مسابز عب غلطو كال غوتني انا كل جي نزغط لزعات كابجي ازا حشيخ تقبراي علاماتاتي كل جي عالم كافلتي كون قنا بزرخوكو عواتات فتسيمي اي وجني عالم كتود سنيا أنا جن أتعبي أيريني هذا أغلسنا بميتعز مستوى حي ميتعز فيه فرين وقلنا كتبتات مدري ما كم جويهم أنا خام مخصب سرنا العلو أيكون كن لومو بواقع ميتعز فيه كعبي مستفى سما دما دقيمة خجوبري كمر ما قالتنا جن طلالات أباي كفتسون كلنا خالد بفلوي كجرميو معرف عصر شديشة تغلال ملكت كتر تشعته حلمي واقع يبلون مدباتي حامديو لاما زي كاليو بدقوار تزي سنية كلهم واقع يبلومن حج سقمتي خوصدي بزرزرين بمتن بتنقاق زي تفتسم مدب نوانو ولا نامن اسبراقي ايب صحونيو نعارة قبن زغرق البرانا حق نيريو ولا كافت حوا ايقون ولا خمسة انا زحاسكو تغلا زحازة حان ساتيم زي رغوي ويحان تغال تقوار زي فري ايلن تجبار طين خارتان تبرانا نزيد تغلال حلمي ناتي زكاة مدبات علاماتاتينا فيها وحيلي صغيرو هيجي سقمتو خوصدي ولا استعقت ان مدنواي كافر ازمة صغيرين حجي زمان زعام عمو كله تبع لبي استعدد مستير آلالي اللهو هيجي نفرح بمساعدنا كله بزي محلال كواسا خمزة لن فليت اللهو هيجي عنا بتكبار نتي عم بسانا بزات معارنة كوري هيجي سقمتي خوصدي كاب حجين دحار تمتنا يزيب تنسيا وحاوي خزوكري برحن عابكم في مزولو او تنسيا وحاوي كغونيو اما عادون كي ترفت صحي انها لو دمكتي كرأيو قالت كم تملال عيخونو اخنافهم سقنتو تقنكا نهوتم امسوات عباوز مركسو اي كونيو كم تنسيا حاول برحن كغوني نعلم كبرهاي حج سقمتي خوصدي سبع مهلا واصل زي فلت كابلو مجميري عمامات نسوع اي كون زبني تكبرتي حاقوس ويعود كم زمس خمس غلقو حج سقمتي خوصدي مرات أبزي مفتان يحيش تكباري حاجوس آيم تسني خون بدي تكبار من كل فرام موتيو حج سقمتي خوصدي حج سقمتي خوصدي حج سقمتي خوصدي حج سقمتي خوصدي كحجين دحنا زنقالات دقاقمي كدقمني أمنوسك بساعات أمنوسك معالتا وزنقالات كمستنفاسي اللي مدخونا خسرتني بزنقالات زيادتنا عاوتي جدلو تكبار من فتامنا أمريكا قيورك خالي بزن قالت زيادة نفسه كفنا وتكذبوا بدو خقطمو نا أمريكا خيليو حجي سقمتو خوصدي بزن قالت دقيمي كدقمني سبارا بركنا زن قالت كدقمني حجي سقمتي خوصدي نابعدا قام ساعتو خوبلي بونو ودما مجمتا عم سبودهتاتي كقطمي حجي سقمتي خوصدي عصو معصو خقطمن نخلو خبلومي اتوطت قن أواف دق بفرحن برعادن كتسبايو حجي سقمتي خوصدي فتنا مزقدة مني كلومي بون ودما نفسي كاب كفاءت نملايك واسعي حج سقمتي غوصدي سباح مقود فهم داقمايك جمن مسفتنكو خلومي بون ودما خال مشتان مفتام سقمتي غوصدي حج سقمتي غوصدي تكبار تاي أبعلا غازلن واغاه زوسن واغاين ما بعد ما ناسي تكبار كعبي تمزوتكو لما مخاط أبسفور حلوتاك كخيلي تمزوتكو عرفت مزجدليو آنخ سرحي تمزوتكو سمسولو آنخ زاربي تمزوت كنا حد دلو عام دبات إن قبرو أنا قعتي كجزود عسرت خطوعي كنت تقدم جيمو بالو أثبت شيء مخبلين حج سقمت غسدي حج تراي زلني
صباحن سنفاس تحزت معتيا أنا سنف هيكون صباحت تخبط بق زخنا لا معتيا أنا دما كفو أيكون صباح دوخ ما زعوت لا معتيا أنا جن أيدهم كن صباحت ودو زعوت له معتيو أنا جن فرشو لا يكون عم بس مستمع يبلع نسر مستمع يستي سقمت أنت زجور خت يوم كتا في يوم عاوت يزتمي عاوتن سلام أوراني يزتسمع أبز حسن من مكان زبزه عالم كعوتن كعوتني حج سقمت وصدي عاوت أيكس بني أنت دونجيه مسكالة حاجة أنزل عالم كتب عنيا اتجزيه حجيو وتوتا زيو اتسبكاه أنا حج سقمتي وصدي معرف 17 تقلال ملكت كسر 10 مانيخ نزاك وعد منزلو أمم أبعب معات ويلي بتسبر كنتاتنا أملاخو زي لمنا كام نور هيوت ويرديتن على حارقا موت ويلي مستير كوت مخلو زي بخيمن اللو إذا خاب كلهم مياوهم موتات حارقا زنورو زملت عامي وبهراو دلت كابي مسيو أبكر معاني إتكاب بتهواق أنقضا أصو شفان عينو كدما كعنببيو وقرو توقو وقرو تزليا نابدرغت سلمات آتوو أو عاملغي كبريو نابز عالم مستي تفوتو نغردا هيوتي بهمان نغزا أيليانيو عامز الزلو كلهم فترات انتر سب حاجز نمركب ناي مبكاي بحر لو إذا أوياتنا تصولد دو يكونن إذا أوياتنا حد عين تصولد دو أيكونن أبدا بحق تفوترو اتم حدر عالم نجنشل وين بغلي وين عف وين سو قلا أمرون أويات بقل زد على حال تفوترو خسمع خمز اللو أدار يخيرلو حاجز كتشدر بحر ودلت مهاب زير دارو أيكونن كاب حجين دحر كتسليه ني حاجز أويات جن ممرحي وترا يخون بزعوان وتاو نجرات إذا عالمي لي فتيمة أيتسلني نعري أقرقل المقبي أمثالي أيكون كنت سوع زلغو نحاولنا المعرفة أجايش بوتا خبني أيزن زلغو وركي فقري تبوط عنا أنا أشعوتات زنا حوتو يحاوت كبت فتيمة أيدلني نممرح ترا يزتسلي الذكريات كركب زاخل إن من قد كركبي ناي وترو صولتي صولتي كان أقدن كسمر الليو يتزدلي من قد خمت سيغل ويمتزدلي زي كمت سيغليو كن كلتيوم مسي أيكون اليوم حرقلا أبو انجل أنت دلي أمر ما تزي قريبلو تأبو ملسي أغربان ديو يتمن قد خركب كتسليه كم شيات دما كتسليه بزا أقباب دما كتسليه وفتار عالم حاجزني نايلوم عالم تراي عركاني بيني نبز عالم متيلخو يتكاقي حاسكو دما نبتو عاوتنا وحاقو سنزمرح من قدي آزياري حقه كوتتي ورك ويكدان ويون مع العقم عدلات كتر في أي حتتن أو كندو مع العدلي مع رقلت من ركب مرحاني عم بسان نسرن كم يجرون بسنان نسفرن كم زهرن كم سسنن مهركاني همون قصبات ينكخون بفقر كم سسن مهارني أو عنك فتات نود كتن تحوت كي نقص الحاجزني كنا غمس مسعوز مسعاس في كواعينتي أي تحبا أبطن قالوا السواد السلوم أمامات مدبني جانا خاوت كتم زرع عاوت كوت مرحني نمن فسي زرق فرحتات قتيموني جن ترتارتاتي كسح تبعتها بني أعلامي نبصح أقول معلتات محرت جبر اللي إذا معلتي أنا موداتها معلت كوين خنبرح حجزني فرخة في البغالتي مرحني كافي ميتها أرحقني تاجمين مفتان سنة سرعتها بني جنا حقي ما أكل درجة هو تطقمول من قدي أريني عدل من اللي بنقحات موجسني جنا خالي زتوك تعجسي هابني أبصبل ابني تروح مغات كحوق قعديهم بس عايزين كقالوا زلزال دخمتات رحل علي كل نجار كم زحالك فلت فقد اللي نايلو من برختي قوتر حاجزني كنا زي كون نتلي أكل عني كنا زي فوت مسواتنا وعرف المقيار لبي بفقر ملعيو إذا نجار زين فقد كأن تقول تريخون أنا نشوت موازوزحو وينيه كقالوس فليز بلغير كاني برجز نعرف اللي بتاخلو ألو حاجزني من قدي أريني نسخز ما دكان خون فقد اللي زرت تخيل بقى أتخلت وين عالم كوكل تمارسة فتعرف عرشات خون حاجزني مرحني قويتاي معرف 10 شومنته كومو دما خون حافينة طلال زغبل زنبر السبعة بتسموا زمور بيت منقسي تسبع إذا عبس أي مستؤمن بتصاي حلاو مزجو بترحيزو وقتات كموتون كخودني عزم نبرة التدخم إرجان دما أبتجردين سقيل كوم بل أنت زيكون زخنا خسر عاوم يخلو عين برن
ኣብኡ ኮይኑ ድማ ተጸበየ ድሕሪ ዓለማዊ ሃብትን ግዛኣቱን ምብትታኑ ዳርጋ 3 ዓመት ተጸቢዩ ድሕሪ ግን ካብ በረኻ ወፂና ምብራቕ ሓደ ቁሩብ ሰንከልከል ዝብል ዝመስል ሰብ ናብ ደማስቆ ኣትዩ ብጎድናታት ኣቢሉ ክሳብ ኣብ ቅድሚ ቤተ መንግስቲ ሓቢድ ደው ክብል ተራእየ መብዛሕትኡ ግዜ ኣርኣያ ስነ ስርዓትን ስነ ምግባርን ዝኾነ ኤራስሙስ ኣብ ኣፍ ደገ ደው ኢሉ እቲ ደዋል ንሕቱ እናደገመ ከሎ ናብ ጎይታይ ክዛረብ የበለ መልክዕ ናይቶም ጓኖት ርእሰ ተኣማንነት ዝፈጥር ኣይነበረን ሳንዱቕ በገመድ ተቐዲን ተኣሪሙን ቡናዊ ኣእጋሩ ተቖሪጹን ተሃሪሙን ኣብ ብዙሕ ቦታታት ቁስሊ ነበሮ ኣብ ልዕሊኡ ድማ ልሕሉሕን ሰባታትን ጨርቂ ጸጉሪ ገመድ ተሰቒሉ ነበረ እቲ ሰብኣይ ጸጉሩ ነዊሕ ኮይኑ ብፀሓይ ቀያሕቲ ኮና ከለዋ ኣዒንቱ ድማ ኣብ ውሽጢ ዝነዳ ዘለዋ ይመስላ ነበራ ኤራስሙስ ነቲ መትሓዚ ማዕጾ ኣጽኒዑ ሓዘ እንታይ ዚኻ ካብ ኣቦይ ትደሊ ዘለኻ እቲ ሰኣኑ ኣብ መንጎ ክወድቕ ፍቒዱ ድማ ቓልቲ ኣእዳዉ ናብ ጸሎት ናብ ኤራስሙስ ገጹ ዝጨበጠ በጃኻ ሰብኣይ ምስ ጎይታኻ ሰማዒ ሃበኒ ንዑ ማለት እየ ወርሓንቲ ጉድኣት ወይ ምጽዋት ኣይደልን እየ ቃለይ ሰማዕዮ ድሕሪኡ እንተ ኣቢሰዮ ብታዋክ ኸይደ ኤራስሙስ ርግፀኛ ዘይኮነ ቀሲሉ ማዕጾ ከፊቱ ርእሱና ውሽጢ ኣቕኒዑ ብድሕሪት ተጠዊኑ ንድሕሪት ከይጠመተ በጻሒኡ ብድሕሪት ሰንከልከል ኢሉ ብቕልጡፍ ናብቲ ጀርዲን ገጹ ኸደ ኣብቲ ጀርዲን ሓፊድ ድቃሲኑ ኤራስሙስ ድማ ኣብ ቅድሚ ጎይትኡ ድሕርሕር በለ ሰዓል ክስዕል ከሎ ድማ ሓፊድ ተንቀጥቀጠ መሊሱ ሰዓል ተኣርግ ሰብኣይ ኣዒንቱ ኸፈተ ነዚ ምብዝባዕ የቕረ ይብል ጎይታ ደዋሊ ግን ኣሎ ሕጂ ነቑዕ ዝነበረ ሓፊድ ተንስኡ ኮፍ ኢሉ ኣጠማምቱ ናብቲ ሰጊዱ ዝዛረብ ዝነበረ ጓና ኣንቀሳቐሰ ንስኻ ዲኻ እቲ ኣብ ዓለም ዝዓያ ብየሻጥ ዝተባህለ ሓፊድ ቅጭ መፂኡ ርእሱ እናነቕነቀ ግን ኣብ ዝሓለፈ ዓመታት ከምኡ ተባሂለ ድሕሪ ሕጂ ዘውዲ ኣብ ኣርግስ ርእሰይ የለን ካባይ እንታይ ይደሊ ኣሎ እቲ ንእሽቶ በጻሒ ኣብ ቅድሚ ሓፊድ ነፍሱ ፈሊጡ ደው ኢሉ ኣእዳዉ ኣብ ልዕሊ ዝተሸርሸር ኣብ ልቡ ኣቐመጠ በቲ ልስሉስ ብርሃን ኣዒንቱ ዓሚቱ ሳኦል ተባሂለ ሕጂ ካብ ጀሩሳሌም ካብታ ዘወለቱ ክላት ታርኬስ ድማ ይምለስ ኣለኹ ይኹን እምበር መልክዐይ ከይጋጌካ ኣነ ሽፍታ ናይ በረኻ ወይ ለማን ጎድናታት ኣይኮንኩን ኣነ ዜጋ ታስቴስ ኮይነ ከምኡ ድማ ዜጋ ሮማየ ህዝበይ ፈሪሳውያን ናይ ኣይሁድ ነገድ ቢንያም እዮም ዋላካ ስርሒት ድንኳን እንተኾነ ኣብ ትሕቲ ዓብዪ ገማምኤል ተማሂረ ገሌም ጳውሎስ ይብልኒ ክዛረብ ከሎ ሸንኮለል በለ እሞ ሓፊድ ክሳብ ዛህሞ እዚኣ ሙሉእ ብሙሉእ ዘይነቕሕ ኮይኑ ንበጻሒኡ ኮፍ ምብል ናይ ይቕሬታ ሓትቶ ጳውሎስ ርእሱ እናነቕነቐ ግን ደው ኢሉ ጸንዐ ንስኻ ታይ ትህቦ ትኽእል መምርሕን ሓገዝን ክረክብ ናባኻ መፂ ኣለኹ ጎይታይ ታሪኸይ ክነግረካ ክትፈቕደለይ ዲኻ ኤራስሙስ ድሕሪት ጋሻ ደው ኢሉ ርእሱ ብዓመፅ ነቕነቐ ሓፊድ ግን ከም ዘይተባህለ ኣምሲሉ ቀጸለ ነዚ ኣብ ድቃሱ ዝኣቱ ሰብ ብጥንቃቐ ኣጽኒዑ ድሕሪ ምዕዛብ ርእሱ እናነቕነቐ ኣብ እግረይ ኮፍ በል ኣነ ድማ ሙሉእ ብሙሉእ ክሰምዓካ እየ ድማ በሎ ጳውሎስ ሳእኑ ንጎኒ ደፊኡ ኣብ ጥቓ ተሰቒሉ ዝጽበ ዝነበረ ዓብ ሰብኣይ ቆመ ቅድሚ 4 ዓመት ዝተባህለ ፍልጠት ናይ ብዙሕ ዓመታት መጽናዕቲ ልበይ ስለ ዝዓወረኒ ኣብ ኢየሩሳሌም እስጢፋኖስ ዝተባህለ ቅዱስ ሰብኣይ ብዳርባ እምኒ ከም ዝቐትለ ወጋዑ ምስክር ነይረ ብናይ ኣይሁድ ባይቶ ጉባኤ ንሞት ተፈሪዱ ስለ ዝነበረ ንኣምላኸይ ብጸርፊ ኣዋሪዶሞ ሓፊድ ኣብ ድምፁ ብግርህነት ኣቋሪጹ ብኸምዚ እዚ ንጥፈት ምስ ከመይ ዝተኣሳሰር ኣይርዳእኒ ድማ በለ ጳውሎስ ነዚ ኣረጊ ሰብኣይ ክህድኦ ከም ዝደለየ ኢዱ ኣልዓለ ቀልጢፈ ክገልጾ እየ እስጢፋኖስ ሰዓብ ናይ ሓደ የሱስ ዝበሃል ሰብ እዩ ነይሩ እስጢፋኖስ ብዳርባ እምኒ ምቕጥቃጡ ዓመት ኣብ ዘይመልእ ግዜ ኣንጻር መንግስቲ ዓመፅ ብምፍጻሙ ብሮማውያን ተሰቒሉ بدل استيفانوس كايوس تتمسح قبل مصراريو ممصا بايداوያን ነቢያት ተነግሩ ነበር ቤተ መቅደሱ ነዛዓው ወደ አምላክ ንመቅታል ምስሮማ ውዲት ከም ዝኣቶ ተነጸረ እዝን ስልጣን ዘለዎ ንግስታት ብሞት ቁጻዕ ከም ዝኸል ከም ተቀዲመ ተገልጽዎ ተፈጸመ ካብዛ ሓሊፉ ምጽፍንትነት ናይ ንስነት ሙሉእ ቅንዓት ምስካልዑ ተሓለፍቲ ደብዳቤታት ቀሪውለይ ካን ቤት መቅደስ ተሰወከፍ ሰዓብ ኢየሱስ ንምድላይ መቅጻዕቲ ብሰንሰለት ናብ ኢየሩሳሌም ምምላስ ካብ ዝናብ ደማስቆ ምጓዓዝ ተልእኮ ተበጊሱ እዚ ከምቲ ዝበልኩዎ ቅድሚ 4 ዓመት ነይሩ ኤራስሙስ ናብ ሓቢት ቆይ ሒዱ ሰንበለ ምክንያቱ ኣብ ዓይንቲ ተዓብ ሰብኣይ ነዊሕ ዓመታት በቲኡ ምን ሓላፍ መዝገብ ዘይረኣዩ ትርኢ ስለ ዝነበረ ጳውሎስ ዳግማይ ክሳዕ ዝዛረብ ኣብቲ ኣታኽልቲ ፍንጭሕ ዝበለ ማይ ፈልፋሊ ጥራዩ ዝስማዕ ነይሩ ሕጂ ኣብ ልበይ ቀትለት ሒዘ ናብ ደማስቆ ቀርብ ከለኹ ንብታዊ ብልጭታ ብርሃን ኣብ ሰማይ ተሰምዐ ከምዚ ተማሃርኩ ይዝከረኒ ግን ኣብ መሬት ረኽቢያ ዋላ እኳ ክሪእ እንተዘይከኣልኩ ክሰምዕ ኪለ ሰሚዐ ድማ ኣብ ዝነበረ ሳኦል ስለምንታይ ተሰጎኒ ዝብል እዩ ኣነ ድማ መን ኢኻ ኢለ መለስኩሉ እቲ ድምፂ ድማ ኣነ እቲ ትሰዶ ዘለኻዮ እየ
ግና ከተንስኡ ናብታ ከተማ ኣቲኻ እንታይ ትገብር ከም ዘለኻ ይንገርካ ኢሉ መለሰ። ተንስኤ ድማ ብብዙሓት ሰዓብቲ ተዓጂበ ናብ ደማስቆ እከትኩ። ኣብ ቤት ሓደ ሰዓቢና ንፅንሓውን 3 መዓልቲ ክበልዕን ክሰትን ኣይከኣልኩን። ሽዑ ካልእ ሃነንያ ዝተባሃለ ኣብ ራእይ ከም ዝነበረ ዝነገረና ናባይ መፅኡ ይረኸበኒ። ሽዑ ኣደው ኣብ ልዕሊ ዓይነቲ ኣንቢሩ መሊሰ ክርኢ ክኢለ። ሽዑ በሊዐ ሰተኹ። ናተይ ሩሕ ድማ ናብ ንቡር ተመለሰ። ሓፊድ ኣብ መንበሩ ንቕድሚት ተፀጊዑ ብድሕሪኡ እንታይ ተፈፂሙ በለ። ናብ መንኩብ ምምፅአይ ምስ ሰደቲ ሰዓብቲ የሱስ ፍርሒ ናብ ልቢ ኩሎም ተኸተልቲ ኣትየ። ግን ስብከት ቃላተይ ድማ ኣደናግሮም። ሕጂ እቲ ዝተሰቕለ ብሓቂ ወዲ ጎይታ ምዃኑ ተዛሪበ። ኩሎም ዝሰምዑ ድማ ብወገነይ ኣብ ኢየሩሳሌም ዕንወት ኣይገበርኩን ድየ ዝብል ጥርጣረ ኣለዎም። ብዛዕባ ለውጢ ልበይ ከእምኖም ኣይከኣልኩን። ብዙሓት ድማ ንሞተይ ውዲት ስለ ዝሓዙ ድማ ብመናድቕ ኣምሊጠ ናብ ኢየሩሳሌም ተመለስኩ። ኣብ ኢየሩሳሌም ፍጻመታት ደማስቆ ተደጋጊሙ ነይሩ። ካብ ሰዓብቲ የሱስ ዋላ እኳ ሓደ ኣብ ደማስቆ ቃል ናተይ ዝተቐበለ ሰብ ኣይነበረን። ምስላዚ ግን ኣነ ብስም የሱስ ገብሮ ወላ ሓንቲ ፋይዳ ኣይነበረን። ኣብ ኩሉ ተዛረብ ኩሉ ኣነ እቶም ዝሰምዑ ሓደ መዓልቲ ናብቲ ቤተ መቕደስ ኣብ ቀረባን ኣብ መስዋዕቲ ዝኸውን መሸጣ ርግቢትን ገንሽራትን እናተዓዘቡ ኩለት ድምፂ መሊሱ ናባይ መፀ። እዚ እንታይ ኢሉ ኢራስሞስ ነብሱ ከይዓገታ ተዛረበ። ሓቢነት ናይ ቀደም ዓርኩ ፍሽኽ ኢሉ ንጳውሎስ ንቕፅል ርእሱ ኣቐኒዮም። እቲ ድምፂ ቃል ንኣሳት 40 ዓመት ሒዝካ ፀኒሕኻ ብርሃን ግን ውሕድ ኢኻ ኣርኢኻ። ወላ ቃል ኣምላኽ ንህዝቢ ክሽየጥ ኣለዎ እንተኾይኑ ኣይሰምዕዎን እዮም። ኩሎም ምእንቲ ክርዱ ብምሳሌዶ ኣይነገርኩኻን? ውሑዳት ፅንፅያታት ክትሕዝ ኢኻ። ናብ ደማስቆ ተመለስ እሙነት ኣብ ዓለም ከም ሸያጥ ዝናእ ድለዮ። ቃለይ ናብ ዓለም እቲ ዝርግሓሉ መንገዲ ከርእየካየ። ሓፊድ ቀልጢፉ ቁሊሕ በለ እሞ ተሓላዊ መዝገብ ኦላ ነቲ ክሕዞ ዝሓሰበ ተሰምዖ። እዚ ዲስ ነዊሕ ዝፅበዮ ዝነበረ እቲ ዓብዪ ሸያጥ ንቕድሚ ተፀጊዑ ኢዱ ኣብ መንኩ ጳውሎስ ኣንበረ። ብዛዕባ እዚ ኢየሱስ ንገረኒ። ጳውሎስ ድምፁ ብሕጂ ሓይልን ድምፅን ህያው ኮይኑ ብዛዕባ ህይወት ኢየሱስ ኣዘንተወ። ክልቲኦም ክሰምዑ ከለዉ ንሱ እቲ ብዛዕባ ኣይሁድ ነዊሕ እዋን ዝፅበይዎ መሲሕ መፅኡ ኣብ ውሽጢ ሓደ ህፃን መንግስቲ ሓጎስን ሰላማት ዝፈጥረሎም ኣዕለሎም። ብዛዕባ ዮሃንስ መጥምቅን ምምፃእ ናይ ኢየሱስ ታሪክ ብዛዕባ ዝገበሮ ተኣምራት ንህዝቢ ዝሃቦ ኣስተምህሮታት ምውታት ምፅንስኡ ናቱ ብዛዕባ እቶም ገንዘብ ዝቕይሩ ከምኡን ብዛዕባ ስቕለት ምቕባርን ኣዘንተወ። ጳውሎስ ንዛንቱ ዝያዳ ፅልዋ ንምሃብ ዝዓለመ መሲሉ ናብቲ ኣብ ጎኑ ዝነበረ ሰኣን ብኢዱ ብምእታው ኣብ ሕቑፋ ሓፊዝ ዘቐመጡ ቀይሕ ክዳን ኣውፅአ። ጎይታይ እዚ ኢየሱስ ዝገርፎ ኩሉ ዓለማዊ ንብረት ኣብ ሕቑፍኻ ሒዝካ ኣለኻ። እቲ ዝነበሮ ኩሉ ሳዕ ህይወቱ ንዓለም ተኻፈለ። ኣብ እግሪ መስቀል ድማ ወታደራት ሮማን ነዚ ልብሲ ዕጫው ይቐምሉ። ንሱ መወዳእታ ግዜ ኣብ ኢየሩሳሌም ኣብ ዝነበረሉ እዋን ብብዙሕ ትጉህነትን ምፍታሽ ናብ ኢደይ ኣትዩሎ። ሓፊድ ገጹ ፈሹ ኢሉ ኣለው ናብቲ ተናወፀ ናብቲ ብደም ዝተለኸየ ልብሲ ገልበጦ። ኢራስሞስ ብመልክዕ እቲ ጎይቱ እናሰንበተ ናብቲ ዓብ ሰብኣይ ቀረበ። ሓፊድ ነቲ ክዳን ክቕይሮ ክሳብታ ንእሽቶ ኮኸብ ኣብቲ ጨርቂ ዝተሰፍየት ምልክት ቶላት ትረክብ። ንሳ ድማ መብራህቲ ንዝፓቶ ዝሽየጥ ልብሲ ሰሪሓቶ። ኣብ ጎኒ እቲ ኮኸብ ኣብ ውጭ ሓደ ርብዒ መስመር ምልክት ፓቶ ዝተሰፍየ ዓንኬል ነበረ። ጳውሎስን ኢራስሞስን ክዕዘቡ ከለዉ እቲ ዓብ ሰብኣይ ነቲ ከባድ ልዕሊ ኣብ መዕጉርቲ ተቐስኪሩ ደረሶ። ሓፊድ ርእሱ ነቕነቐ። ካልኦት ኣሽሓት ክዳውንቲ ብቶላት ተሰሪሖም ጳውሎስ ኣብ ዓምታት ተሸይጦም እዮም። እሱ ነቲ ልብሲ ጨቢጡ ብድምፅ ዝበለ ሕሹኽታ እናተዛረበ ሓፊድ ብዛዕባ ልደት ኢየሱስ ክርስቶስ እንታይ ከም ዝፈልጥ ንገረኒ በለ። ጳውሎስ ቶላ ናይ ዓለምናዊ ውሑድ ገዲፍዋ። ብውሑድ ኣትዩ ኣብ በዓቲ ኣብ ቤተልሔም ኣብ ዋን ቆፅራ ህዝቢ ጢበርዮስ ተወሊዱ። ፍሽኽታ ሓፊድ ነቶም ክልተ ሰባት ዳርጋ ቆልዓዊ መሲልዎም። ንባዓቱን ካብቲ ተጨማለቐ መዕጎርቱ ይውሕዝ ስለዝነበረ ንግርምቢጥ ይጥምቱ ነበሩ። ብኢዱ ብራሽ ኣውፅኡ ካብቲ ሰብ ዝደመቐ ኮኸብ ኣይነበረን ድዩ ኢሉ ሓተቶም። ልዕሊ ትውልዲ እዚ ህፃን ዝደመቐ ኣይና ይርኢኻ። ኣብ ጳውሎስ ተኸፍተ ግና ክዛረብ ኣይከኣለን። ኣድላይ እውን ኣይነበረን። ሓፊድ ቅልጹም ኣልዒሉ ንፓቶስ ሓቒፉ ኣብዚ ግዜ ንክልቲኦም ተሓዋወሶም። ኣብ መወዳእታ እቲ ዓብ ሰብኣይ ተንስኡ ናብ ኢራስሞስ ገጹ ምልክት ገበረ። እሙን ዓርከይ ናብ ግንቢ ኬትካ ምስ ኣፍ ልቢ ተመለስ። ኣብ መወዳእታ ሸያጢና ረኺብናዮ ኣለና። ሙሉእ ትረኻ ዝመፅሓፍ ኣብዚ ተፈጸመ።